أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب موعظة الرجل ابنته لحال زوجها. مانا بۇ بىر ئادەمنىڭ ئۆزىنىڭ قىزىغا ۋەزە قىلىشنىڭكى مۇھىم ئىكەنلىكىنىڭ بابىدۇر. ئۆزىنىڭكى، شۇ قىزنىڭكى ئېرىنىڭكى ئەھۋالى يۈزىسىدىن دەيدۇ ئەمدى. يەنى مەۋئىزەت. مەۋئىزەت دېگەن بۇ مەسدەر مىمى. ۋەئەزە يەئىزۇ. ۋەئزەن ۋە مەۋئىزەتەن دېگەن گەپ. بۇ ۋەز ئەتتى دېگەن گەپ، يەنى بىر ئادەم يەنە بىر ئادەمگە، ھېلىقى يەنە بىر ئادەمنىڭ ئۆزى سەل مۇنداقراق، ئوبدانراق بىر ئىش قىلمىغان بولسا، ئۇنىڭغا ياخشىلىققا ئۈندەش ۋە ياخشىلىققا بۇيرۇش ئۈچۈن قىلغان ئاشۇ ئىشنىڭكى ئۆزى نېمە دەيدۇ، ئۇنىڭ قىلىقىنى ۋەز ئەتتى دەيدۇ. يەنى ۋەز. ۋەزە دەيدۇ، يەنى قاراتتى گەپنى دېگەن گەپ، يەنى دېدى گەپ. ئەمدى ئۆزىنىڭكى ئېرى، شۇ قىز بالىنىڭكى ئېرىنىڭكى ئەھۋالى ئۈچۈن. يەنى بىر ئادەم ئۆزىنىڭكى قىزىنى بىر ئادەمگە بەرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزىنىڭكى ئېرىنىڭكى، شۇ قىز بالىنىڭكى ئېرىنىڭكى ئەھۋالى قانداق بولغان بولسا، سىز شۇ ئېرىڭىزنىڭكى ئەھۋالىغا قاراپ ئىش قىلىڭ. ئۇنچىۋالا ھېلىقى ئېرىڭىزنىڭكى ئەھۋالى بەك تۆۋەن بولغان بولسا، بەك يۇقىرى بىر نەرسە قىلىۋالماڭ. نېمە دېسە ماقۇل دەڭ، ئۇنى ئېلىپ بېرىڭ، بۇنى ئېلىپ بېرىڭ دېمەڭ، ئاچچىقىنى كەلتۈرمەڭ، دەپ، مانا بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭ قىزىغا، ئۆزىنىڭكى ئېرى توغرۇلۇق مۇشۇنداق ۋەز ئېيتىشنىڭ ئۆزى ناھايىتى نېمىدۇر، ئۇ مۇھىمدۇر. بۇنى قىلمىسا شۇ بولمايدۇ، دەيدۇ ئەمدى. ئۆينىڭ داۋاملىشىشى ئۈچۈن شۇ قىزنىڭكى ئۆيى، شۇ ئېرى بىلەن ئۆينىڭكى داۋاملىشىشى ئۈچۈن داۋاملىق مۇشۇ ئېرى توغرۇلۇق قىزىغا نەسىھەت قىلىپ تۇرۇش كېرەك. ئۇنداق قىلماڭ، مۇنداق قىلماڭ، ئانداق بولدى، مۇنداق بولدى دەپ. بۇ نەسىھەت قىلىش ئىككىسىنىڭكى ئۆيىنىڭكى داۋاملىشىشى ئۈچۈن بولىدۇ. ئەمدى بۇ يەردە نەسىھەت قىلىش دېگەن گەپنىڭ ئۆزىدە، ئېرى توغرا گەپ قىلسۇن، ئۆزى، ئېرى توغرا گەپ قىلىدۇ، گەپ قىلسۇن دېگەن گەپنىڭ ئۆزى قىزىغا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، قىزنىڭ ئۆزى ئانداق قىل، مانداق قىل، سېنى باشقۇرىمەن، سەن ئۇنىما، ئانى دەپ، ئۇنى ئېنەپ، مۇنى ئەپبەر، مۇنى ئەمەس. بۇ نېمە قىلىش؟ ۋەز دېگەن ياخشى. يەنى ئۇ ئۆزىنىڭكى ئېرىنىڭكى ئەھۋالى قانداق بولغان بولسا، شۇنىڭغا ماقۇل دەپ، شۇ ئېلىپ بەرگەنگە ماقۇل دەپ، ئۇنىڭدىن كېيىن بەك ھەددىدىن زىيادە ئاچچىقىنى كەلتۈرۈپ، خاپا قىلىپ، ئۇنداق قىلماي، مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. ئەمدى بۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە؟ يا سۈننەتمۇ ياكى نېمىمۇ؟ ئەگەر شۇ قىز بىلەن شۇ ئوغۇلنىڭكى ئوتتۇرىسىدىكى ئەھۋاللارنىڭكى ئۆزى، مانا رەسمىي ئاجرىشىپ كېتىش ئەھۋالى بولغان بولسا، بېرىپ قالغان بولسا، ھەم ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاجرىشىپ كەتكەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا بالا بار. ئاجرىشىپ كەتسە بالا بار. ھەم يېنىشىپ قالسا ياكى شۇ ياخشى ئۆتسىچۇ ئىمكانىچۇ بار. مانا مۇشۇنداق تۇرغان ۋاقتىدا ئۇ ئۆزىنىڭكى قىزىغا ئاشۇنداق نەسىھەت قىلىشنىڭ ئۆزى نېمە؟ ۋاجىپ دەرىجىگىچۇ بارىدۇ دەيدۇ ئەمدى. شۇنداق قىلىشچۇ كېرەك. ئەگەر ئۇنداق قىلمىسىمۇ، سەل ئېگىز-پەس مۇشۇنداق بىر ئىش قىلىدىكەن، قىزنىڭكى ئۆزى. ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئېرىنىڭكى ئەھۋالىغا مېنى قاراپ ئىش تۇتۇڭ، قىزىم، ئۇنداق مۇنداق قىلماڭ، گەپنى ماقۇل دەڭ، ئاچچىقىنى كەلتۈرمەڭ، دەپ ۋارقىراپ، جارقىراپ، ئانى ئېلىپ بەر، مانى ئېلىپ بەر، ئۇنداقچۇ دېمەڭ، دېيىشچۇ كېرەك. بۇ نېمە؟ دېيىش كېرەك. بۇ نېمە؟ ئۇ سۈننەت. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ، ئەمدى ئۇنداق رىۋايەت بولمىغان بىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاياللىرىنىڭكى ئاتىسى، ئاتىلىرى بولغان، مانا ئەبۇ بەكرى، ئۆمەر ۋە ئۇنىڭدىن باشقا رىۋايەت يوق. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭ قىزىغا نېمە ئېيتىدۇ؟ ئەنە ۋەزىچۇ ئېيتىدۇ. نەسىھەت ئېيتىدۇ. ئېيتكەندىن كېيىن بۇ نېمە ئۇ؟ بىر سۈننەت. شۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆزىنىڭكى نەپەقىسىنى، ئۆزى بىر چوڭ بىر ئادەم بولغاندىن كېيىن، شۇ پەيغەمبەردىن بولغان باشقا، مۇشۇنداق كۆپەيتىپ بەرسۇن، ئۇ قىلىپ بۇنى ئېلىپ بەرسۇن، بۇ قىلىپ بۇنى ئېلىپ بەرسۇن دېگەن ۋاقتىمىزدا، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا نېمە قىلغان؟ ۋاي قىزىم، ئۇنداق قىلما، ئاللا سېنى ئازابلىۋاتىدۇ، ئانداق قىلىدۇ، مۇنداق قىلىدۇ دەپ ئاچچىقى كەلگەن ھالەتتە مۇشۇنداق چوقۇغان. ئۇنداق بولغاندىكىن قىزغا داۋاملىق ئاشۇنداق قىلىپچۇ تۇرۇشچۇ كېرەك. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئەھۋال نېمە؟ ئۇ ناھايىتى ئېغىر. ئەمدى بۇ ئەر كىشى دەپتۇ. چۈنكى ئۆينىڭكى ئاساس مەركەز كىم؟ يەنى ئىدارە قىلغان كىشى ئەر. ئۇنىڭدىن باشقا يەنە ئاپىسىمۇچۇ شۇنىڭ ئىچىگىچۇ كىرىدۇ. ئاپىسىمۇچۇ قىلىش كېرەك. ئاپىسىمۇ ئۆزىنىڭ قىزىغا ناھايىتى ئوبدان، ياخشى، مۇنداق ئادەم بولۇڭ، ئېرىڭىز ماقۇل دەڭ دېيىشى كېرەك. ۋاي ئاپىرىپ ئۇنداق قىل، مۇنداق قىل، ئانى ئېلىپ بەرسۇن دە، ۋاي سېنى بوزەك قىپتۇ، ئۇنداق دېمەي. ناھايىتى ئوبدان، ئۆتۈڭ، قىزىم، ئەھۋال مۇشتاقكەن، ئاللا بېرىدۇ، ئۇنچىۋالا چوقۇپ كەتمەڭ دېگەن مۇشۇ ئۆينى داۋاملاشتۇرۇش ئۈچۈن، مەن خەيرىيەت ئۈچۈن بالىسى بولغان بولسا، ئۇ چاغدا تېخىمۇ مۇھىم. ئوشۇ تېخىمۇ ئاشتاقچۇ قىلىشچۇ كېرەك. مانا ئىسلام دىنىمىز، مانا بىر ئەر-ئايال مۇشۇنداق ئۆي تۇتقان ۋاقتىدا ئايال تەرەپنىڭكى مانا تۇغقانلىرىنىڭ ئۆزى ئاتا-ئانىسى مانا مۇشتاق قىلسۇن دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ بىر نېمە ئۇ؟ بىر سۈننەت بىر ئىش. ئەمدى بىز بۇنى قىلىمىز، قىلىدىغانلار بار، ھەم قىلمايدىغانلار بار. كۆپىنچە كىشىچۇ بۇنىچۇ قىلىدۇ ئەمدى. ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، مەن ھەمىشە بولدۇم، مەن ھېرىس بولدۇم. شۇنىڭدىن كېيىن مەن ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن ئىككى ئايالنىڭكى ھەققىدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاياللىرىدىن بولغان ئىككى ئايال ھەققىدىن سوراشقا نېمە بولدۇم مەن؟ داۋاملىق ھېرىس بولدۇم. ئاشۇ بىر سوراپ باقاي يا، كىمدۇ مۇشۇ؟ دەپ داۋاملىق ھېرىس، ئاشۇ ناھايىتى قىزىقىپ ئاشتاقچۇ قىلدىم. بۇ ئىككى ئايال ئاللا تائالا مۇنداق دېگەن: «إن تتوبا إلى الله فقد صغت قلوبكما» دېگەن ئاللا تائالا. مانا، ئەگەر تۆۋە قىلسا بۇ ئىككى ئايال، ئاللا تائالاغا نېمە قىلسۇن؟ تۆۋىچۇ قىلسۇن. تۆۋە قىلسۇن. جەزمەن ئىككىڭنىڭكى قەلبى نېمە بولۇپ كەتتى؟ مايىل بولۇپ كەتتى. يەنى دېگەندەك توغرا ئىش بولماي، سەن قىلغىنى ئەپلەشمىگەن بىر ئىشنىچۇ قىلىپ قالدىڭلار، دەپ ئاللا تائالا بۇ ئىككى ئايالنىڭ ئۆزى تەنقىدلەپ مۇشتاقچۇ دېگەن. دېگەندىكى بۇ قۇرئانى كەرىمدىكى بۇ ئىككى ئايال كىم؟ بۇ ئىككى ئايال كىم؟ مانا مۇشۇنداق ئايەتنىڭ ئۆزىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۈننىتى، شۇنداق ساھابىلەرنىڭكى قىلغان تەپسىرىگە مۇراجىئەت قىلمىسا، بۇ ئادەملەرنىڭ ئۆزى قۇرئانغا بىز تەپسىر قىلىشتا سۈننەت ۋە ئۇنىڭكى تەپسىر قىلغان ئادەملەرنىڭكى، مۇپەسسىرلەرنىڭكى، يەنى سەلەپلەرنىڭكى تەپسىرىگە ئېھتىياجىمىز يوق دېگەن ئادەم بۇ ئايەتنى نېمە دەپ تەرجىمە قىلىدۇ، مەسىلەن؟ مۇنداق. مەن مۇشۇنىڭ بىلەن نېمە ئېيتىمەن؟ ھېرىستىم. ھەتتاكى مېنىڭ ھەج قىلدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋە مەنمۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا بىللىچۇ ھەج قىلدىم. ۋە شۇ ھەج قىلىمىز دەپ ھەج قىلىپ شۇ يولدا چىقتۇق، ئۆيدىن يولغا چىقتۇق. چىققاندىن كېيىن يولدىچۇ كېتىپ بارتۇق. وأدلى وأدلت معه بإدار تبذر دەيدۇ. ۋە ئەدەلە. ئەدەلە دېگەن قايدى دېگەن گەپ. بۇ ئەدەلەنىڭكى ئىككى خىل مەنىسى بار. بىرسى ئادالەت بولدى، تۈپتۈز بولدى دېگەن گەپ. يەنە بىرسى سەل قىڭغايدى دېگەن مەنىدىچۇ بىلدۈرىدۇ. ئۇ چاغدا بۇنىڭكى بابى ئوخشىمايدۇ. مەسىلەن، ئەدەلە دېگەن گەپنىڭ ئۆزى ئەدەلە يەئدىلۇ بولغان بولسا، ئۇ ئادىل قىلدى، توغرا قىلدى دېگەن مۇنداق مەنىدە بولغان بولسا، ئۇنىڭكى سەل قىڭغىرىپ، مۇنداق يانغا ماڭدى، يولدىن قىڭغىرىپ مۇنداق ماڭدى دېگەن گەپ بولسا، ئۇ چاغدا بەلكىم ئۇنىڭكى بابىنىڭ ئۆزى ئەدەلە ياكى يەئدۇلۇ بولۇشى مۇمكىن. چۈنكى سۇلاسى مۇجەررەتنىڭكى ئالتە دانە باب بار. شۇ ئالتە دانە بابنىڭكى ئۆزى، مانا، ھەر بىر كەلىمىنىڭكى بىر قانچە مەنىسى بولۇشى مۇمكىن ئەرەب تىلىدا. بۇنىڭكى ھەر بىرسىنىڭكى لەپزى، ھەرپى ئوخشىغان بىلەن، ئۇنىڭكى بابقا كەلگەن ۋاقتىدا، پالان باب، بۇنىڭ بابقا كەلگەن ۋاقتىدا بۇنىڭكى مەنە ئوخشىمايدۇ. شۇ بۇ يەردە بۇ ئەدەلە دېگەن گەپ قانداق گەپ دېگىلى بولمايدۇ. بۇنداق گەپنىڭ ئۆزى ناھايىتى نېمە، ئەرەب تىلىدا خېلى چوپ بار. مانا يولدىن، ھەم يولدا كېتىپ بېرىپ ئەمدى. يولدا كېتىپ بېرىپ، بۇ ئادەمنىڭ ئۆزى يولدىن قىڭغايدى. يەنى يولدىن بىر قىرغاق تەرەپكە مۇنداق مايىل بولدى. مەن بۇ ئادەم بىلەن مايىل بولدۇم، ئىداۋەت بىلەن. ئىداۋەت بىلەن، يەنى تەرەت قاچىسى بىلەن. تەرەت ئالىدىغان بىر قاچا بىلەن بىللە مەنمۇچۇ نېمە بولدۇم، مايىل بولدۇم. شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تەبەررۇز قىلدى. يەنى خالاسىنىچۇ ياپتى. ئەمدى تەبەررەزە دېگەن گەپ ئەسلىدە تەبەررەزىگە بارىز دېگەن گەپ ئاشكارا، بەرەزە يەبرۇز ئاشكارا بولدى دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىرقى دەۋرىمىزدەك ئايرىم بىر ئوبورنى ھاجەتخانىچۇ يوق. يوق بولغاندىكىن ئۇ چاغدىكى ئىنسانلارنىڭ ئۆزى مانا شۇ قايەردە تۈزلەڭگە بولسا شۇ يەردە ئولتۇرۇپلا قىلىدىغان گەپ. ئۇ چاغدا ئۇ ھارام، ئۇ ھېلىقى ما دېگەن ئۆرەتنى جايىنى ئاچسا بولمايدۇ، بۇ ئۆرەت دەيدىغان، مانا ئاچساڭ ئۇ چاغ گۇناھ بولىدۇ دېگەن بىر ئادەت يوق. ئۇ ئادەم خالاپ تۇرامدۇ، نېمە بولامدۇ، ئاشۇ ئاپىرىپلا، قەيەردە تۈزلەڭگە بولسا، يا شۇ سىمدا تەرەت سىندۇرغان يەر بولسا قىلىۋېرەن گەپ. شۇ ئېتىبار بىلەن بۇ نەسكىرەكنىڭكى بۇ ئىشنىڭكى ئۆزىنى، يەنى ئوچۇق چاغ چىقتى دېگەن گەپ، يەنى نېمە دېگەن گەپ؟ ھاجىتىنى شۇ قىلدى دېگەن شۇ گەپ بولىدۇ. ئاندىن كېيىن كەلدى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى مۇشۇ تاھارىتىنى قىلىپ بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن سوقۇش بەردىم مەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىككى قولىغا. شۇ قاچىدىن شۇنىڭ بىلەن بۇ ئادەم تەرەت ئالدى دەيدۇ. تەرەت ئالدى. يەنى دېمەك، مانا مۇشۇنداق بىر، چۈنكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن مانا ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مانا 30-40 ياش پەرق بار. يەنى 30 ياش ئەتراپىدا. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ئابدۇللا ئىبن ئابباستىن ھەم چوڭ، ھەم بۇ ئادەم ئەمىرەل مۇئمىنىن بولغان بىر ئادەم. بۇ ھۆرمەتلىك. ئۇنداق بولغاندىكىن شۇنداق ئادەملەرنىڭ ئۆزىگە بىر ئادەمنىڭ ئۆزى، مەسىلەن، نېمە قىلسا، تەرەت سۈيىگە مۇشۇنداق سوقۇش بېرىپ، تەرەت ئالدۇرۇپ، مۇشۇنداق قىلسا نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن. بۇ ياخشى ئىش. چۈنكى ئۇ ئادەمنىڭ خىزمىتىنى قىلىۋېلىش دېگەن ئوبدانچۇ بولىدۇ، ساۋاب بولىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن دېدىم مەن، شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، يا ئەمىرەل مۇئمىنىن، كىمۇ ئىككى ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاياللىرىدىن كېيىن ئاللا تائالا «إن تتوبا إلى الله فقد سغت قلوبكما» دېگەن مۇشۇ ئايەتتىكى نېمە؟ بۇ ئايەتتىكى ئىككى ئايال كىم؟ دەپ سورىدىم. سورىغاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، «وا عجبا لك يا ابن عباس.» ۋاي، ھەيران قېلىۋاتىمەن ساڭا، ئىبن ئابباس. بۇ ھەممە ئادەمگە مەشھۇر بولغان بىر ئىش تۇرسا، سەن بۇنى بىلمەي مەندىن سوراۋاتقىنىنى كۆردۈڭمۇ؟ دەپ ھەيران قېپتۇ بۇ ئادەم. ۋاي، يا ئىبن ئابباس، ھەيران قېلىۋاتىمەن. ئەجەبەن دېگەن گەپ، يەنى ئەجەبتۇ لەكە ئەجەبەن. مەن ساڭا نېمە قىلىۋاتىمەن؟ ھەيران قېلىۋاتىمەن. بۇ ھەممە ئادەم بىلىدۇ بۇ ئىشنى. دەپ، كىم بولدى؟ ئۇ دېگەن ئائىشە بىلەن ھەپسە دەپتۇ. شۇ ئايال، شۇ ئىككىسى شۇ دەپتۇ. دەپ ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ئىككىسى توغرۇلۇق سۆزگە نېمە بولدى؟ مانا ئالدىنى شۇ قىلدى. يەنى ئىستىقبالە. يەنى ئىستىقبالە ئالدىنى قىلىپ، يەنى قارشىلاپ، ئاش توغرۇلۇق بىر بولغان ۋەقەنىڭ ئۆزىنى دېگۈدىچۇ ھالىتىكى مانا ھايدايدۇ. يەنى ساقا يەسۇقۇ دېگەن گەپ. يەنى قوي، كالا، ماشىنا بىر نەرسە كېرەكنى ھايدىغان بولسا بۇ ئادەم، ئۇ نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ ساقا يەسۇقۇ سايىق دەيدۇ، شوپۇرى شۇ سايىق دەيدۇ. ما يەنە ئەمدى گەپنى بىر بولغان ۋەقەنى ئۆزى بىر-بىرلەپ دېسە، گويا بۇ مەنىۋى نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ماددىي نەرسىگە ئوخشىتىپچۇ، شۇڭا بۇ شوپۇر ماشىنا ھايدىغاندەك، ھارۋا ھايدىغاندەك مۇشۇنداق ھايدىدى دەۋاتىدۇ ئەمدى. يەنى شۇ گەپنى شۇ قىلدى دەيدۇ بىر-بىرلەپ. دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ چاغ بولغان ئەھۋاللارنى سۆزلەپ، بولغان ئىدىم مەن ۋە مەن ئۈچۈن بولغان بىر قوشنام، ئەنساردىن بولغان بەنى ئۇمەييە زەيدنىڭكى قەبىلىسىدىن. مانا ئۇلار، مانا بەنى ئۇمەييە زەيد دېگەن بۇلار مەدىنەمنىڭكى ئۈستۈن تەرىپىدە ئىدى. ئاۋالى دەيدىغان مەدىنەمدىن 2 كىلومېتىر، شەھەردىن سەل 2 كىلومېتىر كېلىدىغان ئۈستۈن تەرەپتە. ئاشۇ يەردە تۇرىدىغان خەق ئىكەن. شۇ يەردىن بولغان بىر، مانا، شۇ ئادەم بىلەنكى، يەنى بىر قوشنام بىلەن، مېنىڭ قوشنام، مەن ياشايدىكەن، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئاشۇ يەردىن بولغان بىر ئادەم بىلەن ئىككىمىز مېنىڭ قوشنامچۇ ئىدۇق. مېنىڭ قوشنام ئىدى ئۇ دەيدۇ. مانا بۇ بەنى ئۇمەييە ئىبنى زەيد قەبىلىسىدىن. شۇنىڭ بىلەن بىر تۇق بىز نۆۋەتلىشىپ قىلىتۇق چۈش ئىشىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىشقان. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىشقان بارىدىغان، ئەمما يا چۈشۈپتۇ دەيدۇ. بىزنىڭ ئۇيغۇر تىلىدىن بار. مەسىلەن، بىمەنى، بىمەنىگە ۋاقتى بەزى ئادەملەر، ۋاي باردىم دەيدۇ، چىقتىم دەيدۇ، چۈشۈپ كەلدىم دەيدىغان كىشى. شۇ ۋاقىت ئۆزىدە ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تۆۋەن تەرىپى بولغاندىكىن ئۈستۈن تەرىپى چۈشتۈم دېگەن گەپنى ئىشلىتىپتۇ ئەمدى. بىر مەن نۆۋەتلىشىپ چۈشتۇق، بىر تۇق بىز، ھەر ئىككىلىمىز نۆۋەتلىشىپ چۈشتۇق بىز، نۆۋەتلىشتۇق بىز چۈشۈشتە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. قانداق قىلدى دېسە، چۈشتى ئۇ بىر كۈن ۋە مەن يەنە بىر كۈن چۈشتۈم. مۇنداق قىلىتۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىسىمىز، ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداقكەن دەپ، كېچىمۇ كۈندۈز ئۇنداق بولىدىغان ئىش يوق يەنى. ئۆزىمىز قالغان ئىشنى قىلىمىز، نورمال ئىشنى. بىزنىڭ ئائىلىمىز بار. ئۇ بالا-ۋاقىنى باقمىساق بولمايدۇ، دېھقانچىلىق، چارۋىچىلىق، تىجارەت، بۇ ئىشنى قىلىدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، مانا مۇھىم ئىش، ئاشۇنداق ئىشلار بولغان بولسا، جىھاد بولامدۇ، باشقا ئىش بولامدۇ، بىز ئۇنى قىلىمىز. مانا مۇشۇنداق گەپ. دەملىشىپ چۈشتۇق. باردۇق پەيغەمبەر ئەلەيھىسسالامغا چىققان. دېدى، شۇنىڭ بىلەن قاچانكى مەن چۈشسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كەلسەم، مەن چۈشسەم، مەن ئېلىپ كەلتىم شۇ خوشلانمىغان، مانا شۇ كۈننىكى ياخشى ئىشتىن نېمە پەيدا بولغان بولسا، شۇنىچۇ ئېلىپ كەلتىم، مەسىلەن، ۋەھىيدىن يا ۋەھىينىڭ غەيرىدىن. ھە، بۈگۈن ما ۋەھىي چۈشتى، مانا ما ئىش بولدى، ئا ئىش بولدى دېگەن گەپنىڭ ئۆزىنى مەن شۇ مەھەللىمىزگە بېرىپ، ئۇ ئادەمگە مەن ئۇنىچۇ دەپ بەردىم. قاچانكى بۇ ئادەم چۈشسە، مانا شۇ مەن قىلغان ئىشنىڭ ئوخشىشىنى بۇ ئادەممۇ قىلدى. ۋاي، بۈگۈن ما ئايەت چۈشتى، ما سۈرە چۈشتى، سۈرە چۈشۈپ، مانا بۇ ئايەت پالان يەرگە قويۇڭ دېدى. مانا يەنە ۋەھىي يازغان ئادەمنى شۇ قىچىرىپ ئەكىرىپ، بۇنى ما يەرگە يېزىڭ دېدى، ئانداق دېدى، مۇنداق دېدى. ۋاي، پالان يەردە مانا پالان ئۆمەكلەر كەلدى، ئا ئىش بولدى، ما ئىش بولدى دەپ، مانا مۇشۇ گەپنى شۇ بۇ ئادەممۇ شۇ نېمە قىلىپ بەردى، دەپ بەردى. ئەمدى بېرىتتۇق بىز، بولۇپمۇ، يەنى بېرىتتۇق دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى كۇننا دېگەندىكىن، ئەسلى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مەككىلىك، قۇرەيشلىك. بۇنى بىلدۈرىدۇ. ئەمدى بۇ يەردە مەشەرە قۇرەيش دېگەن گەپ نېمە بۇ؟ مەشەرە قۇرەيش دېگەن گەپ ئىختىساس. يەنى بېرىتتۇق بىز، بولۇپمۇ قۇرەيش قەبىلىسى. يەنى مەككىنىڭ ئىچىدىكى قۇرەيش قەبىلىسى دېگەن گەپ. بۇنىڭ ئىچىدە بولۇپمۇ قۇرەيش قەبىلىسى خاس قىلىمەن دېگەن گەپ بولىدۇ، ئىختىساس. شۇڭا بۇ يەردە مەشەر قۇرەيش، بۇ مەپئۇل مۇتلەق، مەپئۇل مۇتلەق بولۇپ، يەنى مەپئۇل بىھى بولۇپ، بۇنىڭكى ئامىلى نېمە ئۇ؟ مەھزۇپ. يەنى بولۇشنىڭ ئىچىدە ئىختەسنا، مەشەر قۇرەيش دېگەن گەپ. مەشەر دېگەن نېمە ئۇ؟ جامائەت. يەنى نېمە ئۇ؟ يەنى 40 كىشى بولغان ئادەمنىڭ ئۆزىنى مەشەر دەيدۇ. بېرىتتۇق بىز، بولۇپمۇ بىز قۇرەيش خەلقى، مانا غالىب كېلىتتۇق، بىز ئاياللارغىچۇ غالىب كېلىتتۇق. ئەمدى بۇ يەردە جاھىلىيەت دەۋرىدىكى ئەرەبلەرنىڭكى ئاياللارغا بولغان تۇتۇۋاتقان مۇئامىلىسى ۋە پوزىتسىيىسىنى دەۋاتىدۇ. يەنى بولۇپمۇ بىز قۇرەيش قەبىلىسى ئۆزى ئاياللارنىڭ ئۆزى غەلىبە قىلىپ، ئاياللارغا ھېچقانداق، باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە ئاياللارنى ھېچقانداق بىلەن سانىمايسىز دەپ باركەن. بار رىۋايەت مۇشۇ بۇنىڭ ئۈستىدە. مەسىلەن، ئەبۇ داۋۇد قاتارلىق باشقا مۇھەددىسلارنىڭكى ئالىملار رىۋايىتىدە بىز قۇرەيش قەبىلە بولۇپمۇ ئاياللارنى بىز ناھايىتى ھېچقانداق پەقەت خىزمەت قىلىدىغان قىلىپ قويدۇق، يەنى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە. ھېچقانداق بىر ئىشقا ئارىلاشتۇرمايتتۇق. مۇشۇنداقتۇق. ھەتتاكى تېخى ئاياللارنى بىز ھېچقانداق بىر نەرسە سانىمايتتۇق، بىر ئادەم قاتارى كۆرمەيتتۇق دېگەندەك ئاشۇنداق بىر رىۋايەت باركەن. مانا ئەمدى ئاياللارغا بىز غالىب كېتتۇق دەپمۇ رىۋايەت بار. چۈنكى كۇپۇر دېگەن شۇ. كۇپۇر دېگەن بۇ نېمە؟ كۇپۇر دېگەن ھەق بىلەن ناھەق، ئادالەت بىلەن مانا توغرا، ناتوغرىنى شۇ بىلمەيدۇ. بىلمىگەندىن كېيىن ئۇ چاغدا ئۆزىنىڭكى مەنپەئەت ئۈچۈن خىزمەت قىلغان بولغاندىن كېيىن ئۇنىڭكى ھاياتى مانا مۇشۇ دۇنيادىن ئىبارەت دېگەن بولغاندىن كېيىن ئۇنىڭ ئۈچۈن خىزمەت قىلىدۇ. شۇڭا كۇپۇر دەۋرىدىكى، كۇپۇر بار يەر، ھاكىمىيەت سۈرگەن يەردىكى ئەھۋاللارغا قاراپ باقساق، ئاياللارنى ئاجايىپ خارلايدۇ. قانداق قىلىدۇ؟ ئۇلارنى ئادەم كۆتەرمىگۈدەك دەرىجىدە ئاشۇنداق ئىشلىتىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنى خارلاپ، ئۆلتۈرۈپ، ئۇرۇپ ئاشۇنداق قىلغانلىقىنى شۇ كۆرىمىز. ئۇنى شۇ كۆرىمىز. ھەتتاكى مانا يەھۇدىي ۋە خىرىستىيانلارنىڭ ئۆزىدىمۇ بۇنى ناھايىتى ئېغىر دەرىجىدە خارلايدۇ. مانا ھازىرغا قەدەر يەھۇدىي جەمئىيىتىنىڭ ئۆزىدە بۇنداق قاتتىق قوللۇق شۇ يەھۇدىي جەمئىيىتىدە بار. مەسىلەن، ئۇلارنىڭكى مانا ئاكىلىرى ياكى ئاتىلىرى ئۆلۈپ كەتسە، ئۇلارغا مىراس بەرمەيدىغان. يەھۇدىينىڭ ئۆزىگە ھازىر بار. ياكى ئۇنىڭكى يېرىمىغا بېرىدىغان، ياكى ئۇنىڭكى يوق، ئاشۇنداق ھالەت بولۇپ، ھەتتاكى ئادەت كۆرسە، بىز بىلەن بىللە ياشىمايدۇ، بىر ئۆيدە تۇرمايدۇ دەپ باشقا ئۆيگە چىقىۋاتىدىغان ئاشۇنداق ئىش بار. مانا بۇ گەپنىڭ ئۆزىنى ھېچكىم مانا بۇ گەپنى شۇ دېمەيدۇ. پەقەت ئاياللار ھوقۇقى، ئاياللارنى قوغدايمىز دېگەن گەپنىڭ ئۆزى پەقەت مۇسۇلمانلار بار يەرگە دېيىلىۋاتىدۇ بۇ گەپنى. نېمىشقا؟ مۇسۇلمانلارنى ۋەيران قىلىش. چۈنكى بىر نەرسىنىڭكى بۇزۇلۇش، يەنى نېمىسى، مانا ئوبدان بولۇشنىڭ ئۆزى ئاساسەن ئاياللارغا باغلىق. ئۇنىڭ ئۈچۈن ئاياللارنى كۈشكۈرتۈپ، ئاياللارنى قىزىقتۇرۇپ، ۋاي سېنى ئېزىۋاتىدۇ، ئۇرۇۋاتىدۇ، مۇشۇنداق، ھىجابلىنىپ كۆزى مۇشتاق ئېتىۋاتىدۇ، مۇنداق دەپ ئاشتاق. ئەمما شۇنداق ھىجابلىنىش ۋە يۈز كۆزىنى ئېتىشتىن ئىبارەت بولغان بۇ قىلىقلارنىڭ ئۆزىمۇ مانا شۇلاردا بار. ئۇلارنىڭكى ئايالى تۇرۇپ بىر ئېغىز گەپ قىلمايدۇ. ئۇلار مانا شۇ قاپقارا كىيىمنى كىيدۈرىدۇ. كۆردۇققۇ ئەمدى. ئاشۇنداق قىلىدۇ. مانا ئۇلارنىڭكى ئاياللىرىغا بولغان مۇئامىلىنىڭ ئۆزى شۇنداق دەرىجىدە ئېغىر. ھەتتاكى ئۇلارنىڭكى بۇرۇنقى دەۋرىمىزدە ئاياللارنى بىز ئىنسان دەيمىزمۇ، دېمەيمىزمۇ؟ نېمە بۇ؟ مانا بۇنداق ئاياللارنىڭكى ھېچقانداق گەپ قىلىش ھەققى يوق دەپ، مانا مۇشۇنداق ھۆكۈم چىقىرىپ، ئۇلارنىڭكى ئاغزىغا تاش سېلىپ، مانا ئۇلارنى ئادەم قىلىش ئاتام، پەقەت ئادەم كۆرۈش، ئادەم قاتارىدا كۆرمەي، مانا ئۇلارنىڭكى ئۆزى پەقەت ئەر كىشىلەرنىڭ خىزمىتى قىلىشى ئۈچۈنلا تۇغۇش ئۈچۈن ياراتقان دېگەن ئاشۇنداق خۇلاسىگە كېلىپ، مانا ئاياللارنى تارىختىن بۇيان ناھايىتى بەك ئەزگەن. شۇڭا بۇ گەپنىڭ ئۆزى بۇ بولغان مۇشۇ رايوندا چىقىدۇ. بۇ رايون ئاندىن كېيىن ما ئىسلام دۇنياسىدا، ئىسلام دىنىدىكى بولغان ياشاۋاتقان كىشىلەرمۇ بۇ يەردە مۇشۇنداق ئوخشايدۇ دەپ، مانا بۇلار قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانىڭ ئۆزىنى بۇنى بىلمىگەندىن كېيىن، شۇ بىلەن ئاشتاق ئۇمۇ دىن بولغاندا ئاشتاق قىلغان ئوخشايدۇ دەپ، شۇ بىلەن ئۇ گەپنى بۇ يەرگە يېيىپ، دېموكراتىيە، ئىنسان ھەقلىرى، ئاياللار ھەق ھوقۇقى، كىچىك بالىلار ھوقۇقى، ھايۋاناتلار ھوقۇقى، ئۇ ھوقۇق، بۇ ھوقۇق دەپ، مانا بۇ يەرنى كۆتۈرۈپ چىقىدۇ. ئەمما بۇ گەپنىڭ ئۆزى بىز مۇسۇلمانلار بار يەردە بۇ گەپ يوق. چۈنكى بىزنىڭكى ئاساسىي كىتابىمىز بولغان قۇرئان ۋە ھەدىسنىڭكى ئۆزىدە ئۇنداق يوق. ئۇنى نېمە قىلىدۇ؟ مانا ئاياللارنى ھۆرمەتلەش، ھوقۇقىنى نېمە قىلىش، قوغداش، ياخشى مۇئامىلە قىلىش، ئۇرۇش، تىللىماسلىق، ئوبدان ئۆتۈش دېگەندەك مانا نەچچە كۈن يا ئوقۇۋاتىمىز. ۋە ئۇندىن باشقا مانا قالغان مۇھەددىس ئالىملار ۋە شۇنداق قۇرئانى كەرىمدە جىق ئايەتلەردە مانا مۇشۇنى نېمە قىلىدۇ، تەرغىبچى قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز مۇسۇلمان بار يەرنىڭ ئۆزىگە بۇنداق نېمە يوق، ئاياللار ھوقۇقى دەيدىغان نەرسە يوق. ئەسلى تەبىئىمىزدە، دىنىمىزدا بار. باراۋەرلىك، ئۇنى قوغداش، ئۇنى ھۆرمەتلەش، ئۇنى نېمە قىلماسلىق، ئۇرماسلىق، خارلىماسلىق، ئۇلارنى ھۆرمەتلەش دەپ. شۇنداق قىلىش ئارقىلىق مانا ئۆي نېمە قىلىدۇ؟ ئاياللارنىڭ ئۆزى مانا ئېرىنىڭكى تېپىپ بەرگەن نەرسىنى تېپىپ يەپ، ئۆزىنىڭكى ئۆيىدە خاتىرجەم، راھەت، مانا بالىۋاقىنى، ئۆينىڭ ئىشلىرىنى قىلىپچۇ، بۇ ئىشنى قىلسۇن. سىرتتىكى ئىشلارنى ئەرلەر قىلسۇن. چۈنكى سىرتتىكى ئىشلارنىڭ ئۆزى كۆپىنچە ئېغىر ئىش، مەسىلە بولغاندىكىن، بۇ ئىشلارنىڭ ئۆزى ئاياللارنىڭ تەبىئىتى نېمە قىلالمايدۇ، بۇنى كۆتۈرەلمەيدۇ. نېمە قىلالمايدۇ، كۆتۈرەلمەيدۇ. ئەمدى ھازىرقى كۈنگە كېلىپ، ھازىرقى كۈنگە كېلىپ، مۇسۇلمانلارنىڭكى بۇ تەرەپتىن بولغان نادانلىق ۋە ئەقىلسىز جاھىللىقتىن پايدىلىنىپ، ئۆزى گويا شۇنداق ئاسمانغا چىقىپ كەتكەندەك، بۇلارنى بىز مۇشتاق قىلدۇق دەپ ھەر خىل تەرەپتىن مۇشتاق تەنقىدلىشىش ئۆزى ئاجايىپ بىر نېمە، ئۇ كۈلكىلىك ئىش. ئەسلى ئۆزىدە بار. ئىسلام دۇنياسىدا مۇشۇنداق گەپ بارمۇ؟ مۇنداق يېڭىدىن پەيدا بولغان گەپ بۇ، ئاشۇلا پەيدا بولغان گەپ ئەمدى. مانا بۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا بىز ئىسلام دىنىغا كىرىشتىن بۇرۇن ئاياللارنىڭ ئۆزى غالىب كېلىپ، نېمىسى ماقۇل دەپ، قانداق قىلساق، ھەتتاكى شۇ ۋاقىتتا ئەرەبلەرنىڭكى شۇ خىل ھالىتىنى ئاپىرىپلا، مانا ئېرى ئۆلۈپ كەتسە، ئۇ ئېرى ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۇ خوتۇننىڭ ئۆزىنى ھېچقانداق ئاتا-ئانىسى ئۆيگە كېتەلمەيدىغان گەپ. ئۇ ئۆلۈپ كەتكەن ئېرىنىڭكى ئۇ خوتۇنى شۇ ئېرى ئۆلۈپ كەتكەن، ئاشۇ ئېرى ئېلىپ كەتكەن ئادەمنىڭكى مېلىنىڭكى مىراس قاتارىغا، مالنىڭ قاتارىدىلا قانداق قىلغان گەپ؟ تەقسىم قىلغان گەپ. ھەتتاكى ئۇنىڭكى مانا يا ئاكىسى بولامدۇ ياكى ئىنىسى بولامدۇ، خالىغان كىشىگە بېرىۋاتىدىغان گەپ. خالىمەن دېسە ئالىدۇ، ئالمايمەن دېسە ئالمايدىغان گەپ. مالنىڭ قاتارى ئىلەشتۈرۈۋاتىدىغان گەپ. يەنى كۇپۇر بولغان يەر مۇشۇنداق. دۇنيادىكى ھازىر كاپىر بولغان يەرنىڭكى ئۆزىدە مانا مۇشۇنداق دەرىجىدە، ئېغىر دەرىجىدە ئاياللارنى دەپسەندە قىلىش، ئېزىشتىن ئىبارەت بولغان مۇشۇ ئىشلارنى شۇ قىلىۋاتىدۇ. ئەمدى مۇسۇلمانلار جەمئىيىتى يوقما؟ بار. ئۇنىڭمۇ ئاز تولا چىقىپ قالىدۇ. ئاشۇنداق ئۇ يەر بۇ يەردە كۆرۈپ، ياكى تېلېۋىزور يا كىنولاردىن ئۆگىنىپ بولىما، داۋاملىق شۇنى چىقارغاندىكىن، ھە، مۇشۇنداق قىلساق بولىدىكەندەك، بولىدىكەن دەپ، بۇلارنىڭكى دىنىي ئېتىقادى، ئىمانى ئاجىز ھەم بىلمەسلىكتىن ئىبارەت بولغان مۇشۇنداق ئىشلاردا تەسىرلىنىپ، ئۇنداق بىر ئىشنى شۇ قىلىپ قالمايدىغان ئىش يوق، قىلىپ قالىدۇ، ئۇمۇ بار ئىنسان بولغاندىكىن. ھە، قايسىڭىز ئۆگەتتىڭىز ئۇنى؟ شۇنىڭ بىلەن بىز ئەمدى كېلىۋىدۇق ئەنسار، مانا مەدىنەمگە، يەنى ئەنسارنىڭ قېشىغا كېلىۋىدۇق. شۇنداقلا قارىساق، بۇ ئەنسارلار بىر قومكەنكى، ئۇلارغا ئۇلارنىڭكى ئاياللىرى غالىب كېلىدىكەن دەيدۇ. يەنى ئۇلارنىڭكى ئاياللىرى ئۇلارنى باشقۇرىدىكەن، ھۆكۈم قىلىدىكەن. ئانى قىل، مانى قىل، ئانى قىلما، مانى قىلما دەپ. مۇشۇنداق قىلىدىكەن دەيدۇ. ئەمدى چۈنكى مەدىنەمدىكى ئەنسارلار، يەنى شۇ ھېلىقى مۇسۇلمان بولغاندىن كېيىنكى گەپ. ئۇنىڭ ئالدىدا بولسا ئادەت بۇ ئەمدى. چۈنكى ئۇلارنىڭكى ئەسلى تەبىئىتىدە بىر خىل نېمىلىك باركەن، يۇمشاقلىق، يەنى ھېلىملىك. ھېلىملىك بولغاندىن كېيىن ئۇنداق بىر قوپال، ئۇنداقچۇ ئەمەس. ئۇ قوپالچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇنداق ئادەمنىڭكى ھالىتى ئۇنداقچۇ بولمايدۇ ئەمدى. ئاندىن كېيىن قۇرەيش قەبىلىنىڭكى، مەككىنىڭكى ئەھۋالى قوپال. چۈنكى ئۇلار چارۋىچى. چارۋا بولغاندىن كېيىن ۋار-جۇر، جار-جۇر قىلىپ، شۇ خۇينىڭكى ئۆزى ئېلىپ، ئۆيگىمۇ بارىدىغان گەپ ئەمدى. شۇ. شۇنىڭ بىلەن باشلىدى بىزنىڭكى ئاياللىرىمىز. ئاڭلىدىلار ئۇلار، مانا بۇ ئەنسارنىڭكى ئاياللىرىنىڭكى ئەخلاقىدىن ئالغىلى باشلىدى دەيدۇ. ئۆگىنىپ ئەمدى. مەككىدىن مەدىنىگە كەلگەن كىشى ئاياللارنىڭ ئۆزى ئاشۇنىڭدىن ئۆگىنىپ مۇشۇنداق قىلغىلى باشلىدى دەيدۇ. شۇنىڭ بىلەن فەسەھىبتۇ ئەلەمرەئەتى دەيدۇ. شۇنىڭ بىلەن بىر كۈنى مەن ۋارقىرىدىم مېنىڭ ئايالىمغا دەيدۇ. توۋلىدىم دەيدۇ. توۋلاپ بولغاندىن كېيىن مەن مۇراجىئەت قىلدى بۇ ئايال ماڭا. ماڭا مۇراجىئەت قىلدى. ماڭا نېمە قىل، قايتۇردى مېنىڭ گېپىمنى. مۇنداق قىل، ئانداق قىل دېسەك، ئۇ بۇرۇن دەۋرىمىزدە ھېچقانداق نېمە ماقۇل دەپ قىلىتتىم. ئەمدى مەدىنەم كەلگەندە قاراپ باقسام، بۈگۈن ئاچچىقىم كېلىپ مۇنداق ۋارقىراپ قىلىپ قويسام، ھازىر سەل ھېلىقى ئاچچىقىم كېلىپ مۇشۇنداق قىلىپ قويسام، ئاندىن كېيىن ماڭا مۇراجىئەت قىلىپ، ھە، نېمە بولدى دېگەندەك مۇشۇنداق گەپنى شۇ قىلىۋاتىدۇ دەيدۇ. قىلىۋاتقاندىن كېيىن، فەئەنكەرتۇ ئەن تۇراجىئەنى. مەن ئىنكار قىلدىم، مەن شۇكى مۇراجىئەت قىلغان بۇ ئايال ماڭا. يەنى ماڭا مۇراجىئەت، ماڭا گەپ سۆز قايتۇرۇشنى مەن نېمە قىلالمىدىم، بۇنى مەن تونۇيالمىدىم دەيدۇ. ۋوي، ۋوي، بۇ دېگەن ئانداق ئايال، ھازىر قانداق ئايال بولۇپ قالدى بۇ؟ دەپ مۇشۇنداق بولۇپ قالدىم دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى بۇ ئايالىم. ۋەلىما تۇنكىرۇ ئەن ئۇراجىئەك. نېمە ئۈچۈن سەن ئىنكار قىلسەن، شۇكى ساڭا مەن مۇراجىئەت قىلايمەن. يا مەن ساڭا گەپ دەپ تۇرۇپ، يا ئانداق مۇنداق دېيىشىمدىن سەن نېمە ئۇنداق ئۇقمىغان ئىشتەك، بولۇپ باقمىغان ئىشتەك، بولغاندا ئىشتەك، مۇشۇ ئۇقمايدىغان ئىشتەك مۇشۇنداق قىلىشسەن. قەسەم ئاللاغىكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاياللىرى جەزمەن مۇراجىئەت قىلىدۇ، بۇلىمۇ پەيغەمبەر مۇراجىئەت قىلىدۇ. قانداق قىلىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانى قىلىڭلار، مانى قىلساق، يا رەسۇلاللا، نېمە قىلىمىز؟ ۋاي، مانداق قىلدى، ئانداق قىلدى دەپ، ئەمدى بەك ھېلىقى ئالدىدەك بەك ئەدەپسىز ئەمەس. ئەمدى مانى قىلىڭلار دېگەندىكىن ئىنسان بولغاندىكىن مۇنداق بىر دەپ قالغان گەپ. شۇمۇ مۇراجىئەتنىڭ ئىچىگە كىرىدۇ. كىرگەندىن كېيىن بۇ نېمە دېدى بۇ ئايال؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايال مۇراجىئەت قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېسە، ئاپتوماتىكالىق مۇنداق قىلغان يوق. يا رەسۇلاللا، مانا ئانداق قىلىپ بەرسەم، مۇنداق قىلىپ بەرسەم، ئاۋاز، بەزىدە مۇنداق يوغان، ئىگىسى كۆتۈرۈپ كېتىدىغان ئىش شۇ بار. مانا قىلىڭ، ياق دەيدىغان ئىشىمۇ بار بۇ ئاياللارنىڭ. نېمە دەۋاتىسەن؟ ۋە جەزمەن ئۇلارنىڭكى بىرى تېخى مۇراجىئەت قىلغاندىن باشقا يەنە بىر ئىش بار. ۋە جەزمەن ئۇلارنىڭ بىرى جەزمەن تەرك ئېتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، مانا بىر كۈن، بىر كۈن گەپ قىلماي دەيدۇ. ھەتتاكى كېچە بولغۇچىلىك. مۇنداقمۇ ئىشى بار تېخى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللىرىنىڭ. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللىرى بۇ بىر ئىنسان بولغاندىكىن، مانا ھەممىسى شۇ، مۇنداق، مۇنداق ئىش يوق، بۇ ئائىلە ئىش دېگەن شۇنداق. شۇنداقچۇ بولىدۇ. بىر كۈن، بىر كېچىمان، يەنى بىر كۈندۈزمان مېنى تەرك ئېتىپ گەپ قىلمايدىغان ئاشۇنداق ھالىتى شۇ بار دەيدۇ. كېچىكىشلىك دەيدۇ. مۇشۇنداقچۇ قىلىدۇ. شۇ بىلەن بۇ گەپنى دېگەندىن كېيىن دەيدۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مېنى قورقاتتى بۇ ئىش. مېنى قورقاتتى. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايال تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋارقىراپ، مۇنداق گەپ ياندۇرۇپ، ئۇنى گەپ قىلىشقا ئاچچىقى كەلىپ، ئاچچىقى كېلىپ قالسا، ئۇنى گەپ قىلماي، مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى مېنى قورقاتتى دەيدۇ. نېمىشقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن باشقا ئادەمگە ئوخشىمايدۇ. باشقا ئادەمنىڭ ئاياللىرى باشقا ئادەم مۇنداق گەپ ياندۇرۇپ، ئۇ مۇنداق بىر قىسىم بىر گەپ. لېكىن پەيغەمبەرگە لايىقچۇ ئەمەس. بۇ نېمە ئۇ؟ پەيغەمبەرگە ياندۇردى دېگەن گەپ، ئاللاغا ياندۇردى دېگەن گەپ. بۇ ئېغىر دەرىجە. ئەگەر مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، بۇ ئاللا تەرەپتىن چوڭ بىر ئازاب كېلىدىغان گەپ. بۇندىن قورققان گەپ. شۇ قورققاندىن كېيىن، شۇڭا دېدىم مەن ئۇنىڭغا، ئۇ ئايالىمغا، قەد خابە پەئەلە زالىك مىنھۇننە دەپتۇ. كىمكى مۇشۇ ئىشنى قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا، جەزمەن زىيان تارتتى، كىمكى مۇشۇ ئىشنى شۇ ئاياللارنىڭ ئىچىدىن شۇ ئىشنى كىم قىلغان بولسا زىيان تارتتى. يوقالدى ئەمدى بۇ ئاياللار، دېدىم دەي. ئەمدى بۇ يەردە خابە مەن پەئەلە دېگەندىكى مەننىڭكى ئۆزى ئىسىم مەۋسۇل، بۇ ھەم مۇزەككەر ھەم مۇئەننەسكە، ھەر ئىككىلىسىگە نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ئىشلىتىلىدۇ. ئىشلىتىلگەندىكى شۇ پەئەلەنى مۇزەككەر كەلتۈرگەن گەپ. مىنھۇننە كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۇنىڭكى مەنىسى لەپزىي مۇزەككەر بولغاندەك بولغان بىلەنمۇ ئۇنىڭكى مەنىسى نېمە ئۇ؟ ئايەت جەمئىي بولۇپ، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللىرى دېگەندىكى يۇقىرىدا مەن ئۇ ئۆزى، مەننىڭ ئۆزى مۇپرەت بولسىمۇ، ئۇ تەسنىيە، جەمئىي ئۈچۈن ھەر ئىككىلىسى مۇشۇنىڭچۇ ئاشتاقچۇ ئىشلىتىلىدۇ. بىز شۇ ئېتىبار بىلەن ئايەدە مۇزەككەر بولۇش ئېتىبار، مۇپرەت بولۇش ئېتىبارى بىلەن شۇ پەئەلەدە مۇپرەت كەلتۈردى. مىنھۇننە دېگەن گەپ جەمئىي ئېتىبارى بىلەن ئۇ يەردىچۇ ھۇننە دەپ جەمئىي كەلتۈردى. ئاندىن كېيىن توپلىدىم مەن دەيدۇ. ماڭا مېنىڭ كىيىمىمنى توپلىدىم. ئەمدى، ئۆيدە تۇرغان ۋاقتىدا ئۆزىنىڭ باشقا بىر كىيىمى بار. ئەمدى دېھقانچى يا دېھقانچىلىق يا چارۋىچى قىلغان بولغاندىكىن شۇ كىيىم كىيىدىغان گەپ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېچىپ قالغاندىن كېيىن ئۇ كىيىم بىلەن بارمايدۇ ئەمدى. كىيىمى سەل رۇسلاپ، چىرايلىق باشقا كىيىمنى كىيىپ بارىدىغان گەپ. ئاندىن كېيىن مەن ئۆزۈمنىڭكى كىيىمىنى ماڭا نېمە قىلدىم؟ جۇغلىدىم. يەنى يېڭى كىيىمنى، ئا كىيىمنى سېلىۋېتىپ، با كىيىمنى جۇغلاپ، ئۇنى چۈ كىيدىم. شۇڭا كىيىپ، شۇڭا چۈشتۈم مەن. مانا مەدىنەمگە شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەدىنە شەھىرىگە چۈشتۈم. شۇنىڭ بىلەن ھەپسىنىڭ قېشىغا كىردىم. مانا ھەپسىنىڭ قېشىغا. ئۆزىنىڭ قىزى. كىرىپ شۇنىڭ بىلەن دېدىمكى ھەپسىگە، ھەي ھەپسە، ئايال سىلەر، سىلىنىڭكى بىرىڭلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاچچىقىغا كەلتۈرۈپ بىر كۈن، ئاشۇ كېچىگىچە، مەن كېچىگىچىلىك مېنى ئاچچىقىنى كەلتۈرۈپ گەپ قىلمايدىغان مۇشۇنداق ئىش بارمۇ؟ دېدىم. دېسەم، ھەپسە دېدىكى، ھە، شۇنداق ئىش بار. مانا بىزنىڭ بەزىلىرىمىز ئاشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خاپىلىشىپ قېلىپ، ئاشۇنداق بىر كۈن، بىر كۈنلەپ گەپ قىلمايدىغان، كېچە ھېچ گەپ قىلمايدىغان، كەچۈپ كېتىدىغان ئىشىمىز بار ئۇ ئىش، دېدى. دېگەندە دېدىم مەن، قەد خىبتى ۋە خەسەرتى. مانا ئەمدى، مانا قىزغا نەسىھەت قىلىۋاتىدۇ ئەمدى، ۋەزى شۇ. ئۇنداق بولسىڭىز، سىزمۇ قىلىپ قالسىڭىز، ئۇ چاغدا سەنمۇ مانا رەسمىي زىيان تارتتىڭ ۋە سەنمۇ نېمە تاپتىڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەنمۇ مانا ئەسلى خىبتۇ خابە، خەسىرە دېگەن ھەر ئىككىلىسىگە مەنىسى بىر. مانا زىيان تارتتىڭ ۋە زىيان تارتتىڭ. جەزمەن زىيان تارتتىڭ دېگەن نېمە ئۇ مەنىدە. يا خاتىرجەم بولامسەن؟ شۇكى، ئاللا تائالا مېنى غەزەپ قىلغاي ساڭا، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مېنى غەزەپ قىلغانلىق جەھەتتىن ئاللا غەزەپ قىلغاي، شۇنىڭ بىلەن ھالاك بولۇپ كەتكەيسەن. سەن بۇنى خاتىرجەم بولامسەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچچىقىنى كەلتۈرۈپ گەپ قىلماي، ئاشۇنداق ھۆشۈپ، كۈل-كۈللەپ، ئاشۇنداق گەپ قىلماي قىلساڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچچىقى كەلسە، ئاللانىڭ ئاچچىقى كەلمەمسەن، يوقالمامسەن ئۇ چاغدا دۇنيا ئاخىرەتتە؟ دەپ، ئەنە ئۆزى قىزىغا ئەمدى ۋەسىيەت قىلىپ، نەسىھەت قىلىپ باشلىدى. لا تەستەكسىرى نىسا. نېمە؟ نەبى. سەن جىق بېرىشنى تەلەپ قىلما پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. ئۇنى بەر، بۇنى بەرسە، ئۇنداق قىلىپ بەرسە، بۇنداق قىلىپ بەرسە دېمە. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھېچقانداق بىر نەرسىدە نېمە قىلما، مۇراجىئەتچۇ قىلما. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى سەن نېمە قىلما، ئۇنى ھەرگىز تەرك ئەتمە. ئۇ خەپ بولۇپ قالدى، ئاچچىقىم كەلدى دەپ كۈل-كۈللەپ، ئۇنداق كېچىمۇ كۈندۈز ئۇنداق قىلىپ ھۆشۈپ، ئۇنداق ئۇنى تەرك ئېتىدىغان ئىشنىچۇ قىلما. سەن ئايال. ئايال بولغاندىن كېيىن ئايال ئايال بولىدۇ. ئايال بولغاندىن كېيىن ئەر كىشىنىڭ ئاچچىقى كېلىپ قاپتۇ دەپ، ئۇمۇ شۇ ئىككىسى بەسلىشىپ، بوينى قاتتىق قىلىپ، كاجلىق قىلىپ، ئۇ چاغنىڭ قىزى قانداق بولىدۇ ئاخىرىدا؟ ئۆزىگىمۇ بولىدۇ، ئائىلىسىگىمۇ بولىدۇ، ھەممە نەرسىگە بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ھېچ بولمىدى دېگەندە، ئايالنىڭ ئۆزى ئىككى ئېغىز گەپ قىلسا، مەسىلەن، ئەرنىڭ ئۆزى بىر ئېغىز گەپ قىلىپ يا گەپ قىلماي، شۈك تۇرسا ئىشلىرى ھەممىسى تۈگەيدۇ. ئۇ چاغ قانداق بولىدۇ؟ ھە، مەن سەندىن قالامتىم، سەن نېمىشقا ۋارقىرايسەن ماڭا؟ يا ئۇنداق، مۇنداق دەپ ئۆزى خاتالىققا چۈشۈپ قالسىمۇ، ئاشۇنداق گەپ قىلىپ، يەنە گەپ قىلماي، ئاشۇ ھۆشۈپ، كۈل-كۈللەپ تۇرسا نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ ئوتتۇرىدا ئاندىن كېيىن سوغۇقلۇق چۈشۈپ، شۇنىڭ بىلەن ئائىلىنىڭ ئۆزى نېمە قىلغان گەپ؟ بۇزۇلىدىغان گەپ. بۇزۇلغان ۋاقىتتا نېمە قىلىدۇ ئاندىن كېيىن؟ ئايال كىشىنىڭ ئۆزى يىغلايدۇ ئاندىن كېيىن. ھوي، نېمە قىلدىم، ئانى قىلدىم، ئاجراشقۇسى يوق. ئۆزىنىڭ مىجەزى شۇ. شۇنىڭ بىلەن پۈتۈن زىياننىڭ ھەممىنى ئايال تارتىدۇ. ئەر كىشى تارتامدا، ئەر كىشىمۇ تارتىدۇ بەلكىم. ئەر كىشىنىڭكى بولۇپ چەت ئەلدە، ئەنە، ئاشۇنداق ئاجرىشىپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، بىر قەدەر ئەمدى ئۆي بۇ يەردە بولمىغاندىكى تۇغقانلىرىنىڭ ئۆزىدە، ئۇيغۇرلارنىڭكى، شۇنىڭ بىلەن ئاندىن ئۆيدىن چىقىرىپ بېرىش كېرەك. ھە، بالا ۋاقىت بېقىش شۇ كەت. ئەمدى پۇل جىق بىر نەرسە بولۇپ قالسا بىر گەپ. بولمىسا جاپانىڭ ھەممىسى يەنە ئەرگە كېلىدۇ. ئايالغا ئۇنىڭدىنمۇ چوڭ ئېغىر كېلىدىغان گەپ. سورىغىن سەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، نېمە؟ ۋە سەلىنى. سەن سورا مەندىن، سەن ئۈچۈن ئاشكارا بولغان نەرسىنى. يەنى كۆڭلۈڭ نېمە ئالغۇسى كەلسە پەيغەمبەر سورا، مەندىن سورا. دەپتۇ. مەندىن سورا، پەيغەمبەردىن سورىما، دەپتۇ. يەنى نېمە دەپتۇ؟ يەنى دېمەك، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرى ئاشتاقچۇ ئۆتكەن. مانا مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئاياللىرىنى، قىزلىرىنى ئۆزىگە مۇشۇنداق نەسىھەت قىلىپ، ئەگەر شۇ كۈج ئوغۇلنىڭكى ئەھۋالى سەل تۆۋەنرەك، يامانراق بولغان بولسا، ئۇ چاغدا قىزىغا ئېلىپ بېرىپ، ئۆينى داۋاملاشتۇرۇشقا ھەرىكەتچۇ قىلىش كېرەك. مانا بۇ نېمە بۇ؟ ئاياللار، مېنىڭكى ئىسلام دىنىمىزدىكى مانا ئەرلەرنىڭ ئۈستىگە قويغان بىر سۈننەت قىلىپ. سۈننەتچۇ قىلىپ. مانا مۇشۇنداق قىلىش كېرەك. مانا سېنى گۈللەپ قويمىسۇن. شۇنىڭ جەھىتىدىكى بولدى سېنىڭكى قوشناڭ. كىم؟ ئائىشەم دېمەكچى. مانا شۇنىڭ جەھىتىدىكى بولدى سېنىڭ قوشناڭ، سېنىڭ قوشناڭ سەندىن چىرايلىقراق بولدى ۋە سەندىن نېمە بولدى؟ مانا، نېمە بولدى ئۇ؟ سۆيۈملۈكرەك بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. بۇ ئايالنىڭ ئۆزى، يەنى ئائىشەم سېنىچۇ ئالداپ قويمىسۇن. ئائىشەم مۇشۇنداق قىلىدىغان ئىكەنغۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق گەپ ياندۇرىدىكەن، ئانى قىلىپ بەر، مانى قىلىپ بەر دەپ، ئاشۇنداق قىلغانغۇ دەپ، سەن ئائىشەمدىن دوراپ ئۇنداق بىر ئىشنىچۇ قىلما. چۈنكى نېمىشقا؟ ئائىشەم دېگەن ئۇ ھەم چىرايلىق سەندىن، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر قەدەر نېمە ئۇ؟ سۆيۈملۈك. ئەمدى مۇشۇ گەپنىڭ ئۆزىدە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەم ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرىنىڭ ئۆزى ئائىشەمنى ياخشى كۆرىدىغان بىلىدىكەن. شۇنداق بىلىپ تۇرغان بۇلار نېمە قىلىدىكەن، ئۇنىڭغا ماقۇل دەپ ئۇنى قوبۇل قىلىدىكەن. بۇ مانا بىر قانچە ئايال بولغان ئەرلەرگە نىسبەتەن شۇ ئاياللارنىڭكى ئاتا-ئانىسى بۇنى ئېتىراپ قىلىشى كېرەك. بۇنى نېمە قىلىش كېرەك؟ بۇنى ئېتىراپ قىلىش كېرەك. مەن نېمە تۇتسام، مېنى نېمە قىلار دېسە شۇ بولمايدۇ ئەمدى دېگەندەك. دېدى ئۆمەر. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزى ئەمدى مۇشۇنداق قىپتۇ، قىلغاندىن كېيىن يەنە بىر ۋەقە بار ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئەمدى يەنە بىر ۋەقەكى، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئېلان قىلغان ۋەقەنىڭ ئۆزى. بۇ ئىشتىن بۇرۇن. ئەمدى نېمە بولدى دەپ كەلدى، سوراپ ئۇقۇپ بولغۇچە مانا نەسىھەت قىپتۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ. ۋە بىر تۇق بىز سۆزلىشتۇق، شۇنىڭكى جەزمەن غەسسان، مانا قەبىلىسى، مانا ئاتنىڭكى ئۆزىنى بىزگە ئۇرۇش قىلىشقا نېمە قىلىۋېتىپتۇ؟ مانا كەيدۈرۈۋېتىپتۇ، كەچ كەيدۈرۈۋېتىپتۇ، يەنى تەييارلىق قىلىۋېتىپتۇ. ئاتنى ھە دەپ چېنىقتۇرۇپ، ئاشتاق قىلىۋاتقانلىقىنىڭ ئۆزىنى بىز نېمە قىلىۋاتىمىز، ئۇنى ئاڭلاپ سۆزلەيتتۇق دەيدۇ، دېيىشتۇق دەيدۇ. مانا غەسسان دېگەن مەدىنەنىڭكى شىمال تەرىپىدىكى ھازىرقى مانا سۈرىيەنىڭكى ئۆزى شام دەۋاتقان سۈرىيەنىڭ ئىچىدىكى بىر چوڭ بىر نېمە ئۇ قەبىلە. ئۇ يەردە غەسسان قەبىلىسى دەپ مانا مۇشۇ بىزانس سۇلالىسىگە تابىئ بولغان، مانا ئۇنىڭكى مۇستەملىكىسى بولغان خىرىستىيان ئەرەب دۇنياسى. ئەرەبلەر ئىدى. مانا بۇلار بىز نېمە قىلىمىز، بۇ چاغدا بۇ مەدىنەگە ھۇجۇم قىلىپ، مۇشۇنداق قىلىمىز دەيدىغان بىر گەپنى بۇ مەدىنەنىڭ خەلقى شۇ چاغدا ئاڭلاپتىكەن. ئەمدى شۇ گەپنى قىلدۇق دەيدۇ. ۋاي، بىزگە ئۇرۇش قىلىدىكەن، ۋاي، ھازىر تەييارلىق قىلىۋېتىپتۇ، بۇ گەپنى قىلدۇق. شۇنىڭ بىلەن چۈشتى مېنىڭكى ساھىبىم ئەنسارى ئۆزىنىڭكى نۆۋىتى كۈنىدە مەدىنەنىڭ قېشىغىچۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا چۈشتى. چۈشكەندىن كېيىن، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى، مانا بىزنىڭ قېشىمىزغا، مانا قايتىپ كەلدى، مانا قايتىپ كەلدى، كەچقۇرۇن تەرەپتە. كەچقۇرۇن تەرەپتە كېلىپ، شۇنىڭ بىلەن مېنىڭكى دەرۋازام ناھايىتى قاتتىق ئۇردى دەيدۇ. قاتتىقچە ئۇردى. ئۇرغاندىن كېيىن، ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا باشتا مانى بۇرۇن بىر كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈشمەي ھېلىقى ئەھۋالنى ئۇقمايلا، شۇ قارىغان چاغدا ھەپسىنىڭ ئۆيىگە كىرىپ بۇ ئەھۋالنى شۇ دەپلا يېنىپ كەتكەن ئوخشايدۇ. ئەمدى كېپتۇ. ما باشقا ئەھۋالدەك. ۋە دېدى، ئەسەممە ھۇ دەپتۇ. ئەسەممە دېگەن نېمە؟ سەممە شۇ يەردە دېگەن گەپ. شۇ يەردە ئۇ بارمۇ دەپتۇ. ھۇ. ئۇ بارمۇ؟ ئۇ بارمۇ؟ ھوي، ئۆيدە بارمۇ؟ ئۇ بارمۇ دېگەن كىمكەن؟ ئۆمەر دېمەكچى. ئۇ بارمۇ دېگەندىن كېيىن مەن دەرھال قورقۇپ كەتتىم دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇنىڭ قېشىغا چىقتىم. چىقىپ دېدىمكى، چىقسام دېدىكۇ، ھو، جەزمەن بۈگۈن ناھايىتى كاتتا يوغان بىر ئىش پەيدا، ۋەقە بولدى. ئاجايىپ چوڭ بىر ۋەقە يۈز بەردى، دەپتۇ. دېگەندىكى دېدىم مەن، نېمە ۋەقە؟ دېسەم، ئايا، نېمە ۋەقە؟ ئايا، غەسسان قەبىلىلەر كېپتىمۇ ئۇرۇش قىلىمىز بىزگە، تاجاۋۇز قىلىمىز بىز دەپ دېسەم، دېدى، ياق، بەلكى بۇنىڭدىنمۇ ئەڭ چوڭ ۋە ئەڭ قورقۇنچلۇق ئەھۋال. ئەڭ قورقۇنچلۇق بىر ئەھۋال بولدى. قانداق دېسە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئايالىنى تالاق قىلىپ قويۇۋەتتى، دەپتۇ. ئەمدى ئۆزىنىڭ ئاياللىرى دېگەندىكى توققۇز ئايال، ھەممىنى قويۇۋەتتى دېگەن گەپ. ئەمدى بۇ ئۆمەر رەزىياللاھۇ ئانھۇ گەپنى، ھەپسىگە گەپنى قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بولغان ۋەقە ئىكەن بۇ. دېگەندىن كېيىن دېدىم مەن، ھە، ئۇنداق بولسا ھەپسىنىڭ ئۆزى، مەن ئەمەلىيەتتە مەن ئۆتكەن دېمىدىممۇ؟ مانا جەزمەن زىيان تارتتى ۋە ئۇ ھەپسىنىڭ ئۆزى نېمە قىلدى؟ يەنە زىيان تارتتى. خار بولدى. دەپ شۇنداق دېدىم كۆڭلۈمدە. ھەپسىنىڭ ئىشى تۈگىشىپتۇ ئەمدى. دېدىم. مەن جەزمەن بەردىم، گۇمان قىلدىم، مانا بۇ ئىش يېقىن بولدى، شۇكى بولغاي. ئەمدى بۇرۇنقى ئەھۋالنى ئۇقتى، ھەپسە نېمىدىن، ئۆزىنىڭ قىزى ھەپسىنى ئاڭلىدى. ۋاي، قالغان ئايالىم مۇشۇنداق قىلدى، مۇنداق قىلدى، ياندۇردى، ئانداق قىلدى دەپ. شۇنىڭ بىلەن مانا توپلىدىم مەن، ماڭا مېنىڭ كىيىمنى چۈ توپلىدىم. توپلاپ ئەمدىن كېيىن شۇنىڭ بىلەن كېچىدە بولغان گەپكەن. بامدات نامىزىنى ئوقۇدۇم پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن. ئەمدى كىيىمنى توپلاپ كېتىپ، ئەمدى شۇ كېچىدە شۇ ئەتىگەندە بېرىپ بامدات نامىزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇپتۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئۈچۈن بولغان، مانا ئېگىز، ساتمىدەك ئۆي بار، يەنى ئېگىز، ھېلىقى ئىككىنچى قەۋەتلىك ئۆي. ئۇنى شۇنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ مەشرۇبەت دەيدۇ. يەنى ئېگىز تۇرىدىغان ئۆي دېگەن گەپ. مانا مۇشۇ ئۆيگە نېمە قىلدى؟ ئۆزىنىڭ ئۆيىگە مانا كىردى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئۆينىڭكى ئۆزىدە نېمە قىلغان؟ ئاياللىرىدىن بىتەرەپچۇ بولغان. بىتەرەپ بولغان. ھەممىسى بىراقلا پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقىپلا مەسچىتنىڭ ئالدىدىكى ساتمىدەك مۇئەززىن قىلىدىغان ئاشۇ يالغۇز ئۆي باركەن. شۇ يەرگە چىقىپ تۇرغان دەيدۇ. شۇنىڭ بىلەن مەن كىردىم دەيدۇ، ھەپسىنىڭ قېشىغا. شۇنداق كىرسەم بۇ يىغلاۋاتىدۇ دەيدۇ. يىغلىغاندىن كېيىن دېدىم مەن، نېمە يىغلىتىسىز، نېمە بولدى يىغلاپ؟ ئايا مەن سىزنى بۇ ئىشتىن مەن ھەزەر ئەيلەتمىگەنمىتىم؟ دىققەت قىل دەپ ئاگاھلاندۇرمىغانمىتىم بۇرۇن؟ سىلەرنى پەيغەمبەر تالاق قىلدىمۇ؟ دېدىم. دېسەم، مانا بۇ ھەپسە دېدىكى، مەن بىلمەيمەن. دېدى. دەپ ئاندى، ھا ھۇۋە زا مۇئتەزىل فى مەشرىبەتى دەپتۇ. ئۇ دەپتۇ-دە ئەمدى، يەنى ئاچچىق. يەنى ئەرەبلەر ئاشۇنداق دەيدۇ. ھە، ئەنە ئاۋۇ. ئەنە ئاۋۇ. مانا بۇ ئۆزىنىڭكى ھېلىقى ساتمىدەك ئۆيدە، ئېگىز ئىككىنچى قەۋەت ئۆيدە نېمە ئۇ ھازىر بىتەرەپ تۇرۇۋاتىدۇ دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ دېمەي، ئاچچىق كېپەن. شۇنىڭ بىلەن ناماقۇل دەپ مەن ئۇ يەردىن چىقتىم. شۇنىڭ بىلەن ھېلىقى مىنبەرنىڭ قېشىغىچە كەلدىم. كەلسەم، شۇ مىنبەرنىڭ ئەتراپىدا بىر مۇنچە ئادەم باركەن، ئۇلارنىڭكى بەزىسى، بەزىسى نېمە قىلىپتۇ، يىغلاۋېتىپتۇ، ئۇلىما. ئەر كىشىمۇ تەسىر قىلىپ كېتىپتۇ. شۇنىڭ بىلەن ئولتۇردۇم مەن. ئۇلار بىلەن بىللە ئازراق ئولتۇردۇم. ئاندىن كېيىن غالىب كەلدى ماڭا. ئاندا بىر نېمەسىكى، مېنىڭكى نەپسىمنى تاپىمەن. مېنىڭ نەپسىم بىر خىل نەرسە نېپىپ قالدى. بۇ نەرسىنى ئويلاپ، زادى نېمە ئىش بولغاندۇ؟ مەن بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنى ئۇقاي دېگەن گېپىم. بۇ ئىش ماڭا نېمە كەلدى؟ غالىب كەلدى، سەن ئۇقاي. بۇ يەردە ئولتۇرغاندىن كېيىن نېمە ئىش قىلىپ بۇ خەق بىلەن يەنە يىغلىشىپ؟ دەپ شۇنىڭ بىلەن مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇرغان ھېلىقى ئۆيگە مەن نېمە قىلدىم؟ كەلدىم. شۇڭا دېدىم، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر غۇلامى بارتى، قارا خىزمەتچىسى. ئۇنىڭغا دېدىم، مەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۈچۈن رۇخسەت سورىغىن دېسەم، شۇڭا ھېلىقى غۇلام، خىزمەتچى ئادەم مېنى كىردى، پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلدى. گەپ قىلىپ ئاندىن كېيىن بۇ ئادەم چىقتى، چىقىپ دېدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دېدىم ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سېنىڭچۇ گېپىڭنى قىلدىم. قىلسام، مېنى نېمە قىلدى ئۇ؟ شۇڭا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشۈپ تۇردى، گەپمۇ قىلمىدى، دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ئاچچىقى كېلىپ كېتىپتۇ ئەمدى شۇ. گەپمۇ قىلمىدى. ئۇنىڭدىن كېيىن شۇڭا قايتىپ كەلدىم. ئۇ يەردە يەنە. ھەتتاكى ئولتۇردۇم مەن ھېلىقى مىنبەرنىڭ قېشىدىكى بىر مۇنچە ئادەم بىلەن مەن بىللە نېمە قىلدىم، ئۇ يەردە يەنە ئولتۇردۇم ئۇ يەرگە. ئاندىن كېيىن يەنە مەن ئۆزۈم نەپسىمنى تاپقان نەرسە يەنە غالىب كەلدىم. شۇنىڭ بىلەن يەنە غۇلامنىڭ قېشىغا يەنە كەلدىم. يەنە غۇلامغا دېدىمكى، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئۈچۈن سەن رۇخسەت سورا دېدىم. سورا دېسەم، ھە ماقۇل دەپ ئۇ غۇلامنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كىردى. ئاندىن كېيىن قايتىپ كەلدى. قايتىپ كېلىپ دېدىكى، جەزمەن ساڭا سېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشۈپ تۇردى. بىر نەرسە دېمىدى دېدى. دېگەندىن كېيىن يەنە قايتىپ كەلدىم. يەنە ھېلىقى مىنبەرنىڭ قېشىدا ئولتۇرغان كىشىلەر بىلەن بىللە نېمە قىلدىم، مەن ئولتۇردۇم. ئۇندىن كېيىن يەنە مېنىڭ نەپسىمدىكى يەنە نەرسە يەنە غالىب كەلدى. يەنە ئاشۇ نېمە ئىش قىلىمەن بۇ يەردە ماڭا بىر دەپ. شۇنىڭ بىلەن يەنە غۇلامنىڭ قېشىغا كەلدىم، يەنە دېدىم. مېنى ئۆمەر ئۈچۈن رۇخسەت سورا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دېسەم، ئۇ غۇلامنىڭ ئۈستىگە يەنە كىردى. ئاندىن كېيىن ماڭىچۇ قايتىپ كەلدى. قايتىپ كېلىپ دېدىكى، سەن ئۈچۈن بۇ ئەھۋاللارنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشۈپ تۇردى، دېدى. جىممە تۇردى، جاۋاب بەرمىدى، دېدى. ھەم جاۋاب بەرمىدى، مەتەم، مەتەم، ئۈچ مەتەم يا، ئۈچ مەتەم بولغان شۇنىڭ بىلەن ئەمدى مەن كەينىمنى قىلىۋىدىم، قايتقان ھالەتتە. ئەمدى جاۋاب بەرمىگەن، ئۈچ قېتىم بولدى، كېتەي ئەمدى ئۆيۈمگە دەپ مۇشۇنداق قىلىۋىدىم، دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ھېلىقى غۇلام شۇنداقلا قىچىردى مېنى دەيدۇ. قايتىمەن دەپ شۇنداق قىلىشىم بىلەن ھېلىقى غۇلام، يا ئۆمەر دەپ قىچىردى دەيدۇ. قىچىرغاندىن كېيىن دېدى ھېلىقى غۇلام، جەزمەن ساڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى رۇخسەت بەردى، دېدى. دېگەندىن كېيىن، ھە ماقۇل دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا مەن كىردىم. كىرسەم، شۇنداقلا كىرسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بىر بورىنىڭكى ئۈستىدىكى رىمال ياكى قۇم. قۇمكى ئۇ نېمە ئىدى؟ نېمە ئىدى ئۇ؟ يەنى بورا ئىدى. مانا بورىدىن ئىبارەت بولغان بورىنىڭكى قۇمىنىڭ ئۈستىدە. يەنى ئۇ قۇمكەن، ئۇ يەرنىڭ ياتقان يېرىنىڭ ئۆزى، ئۇنىڭكى ئۈستى بورا باركەن. شۇ بورىنىڭ ئۈستىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىپتۇ؟ ئۇ يەردە يېتىپتۇ. كى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن مانا بۇ ھېلىقى بورىنىڭ ئوتتۇرىسىدا ھېچقانداق كۆرپىدەك بىر نەرسە يوق. ئاشۇ گاڭ ئاشۇ يەرگە يېتىپتۇ-دە ئەمدى قۇم. يا بورىنىڭ ئۈستىگە. جەزمەن مانا ئىز قالدۇرغان ئىدى قۇمنىڭكى ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بېقىنغىچە ئىز قالدۇرغان. ئىز كېتىپ دەيدۇ بېقىندا. يۆلەنگەن ھالەتتە بىر ياستۇققا ئەدىمدىن ياسالغانكى، ئۇنىڭكى ئىچكى تەرىپى لىپ. ئۇنىڭكى ئىچكى تەرىپى خورمىنىڭكى نېمىسى، قوزاقلىرى. يۇمشاق. يۇمشاقنى قوزاق، يۇمشاق لىپ دەيدۇ ئۇنى. مانا مۇشۇ نەرسىدىن بولغان بىر ياستۇقنىڭ ئىچىگە يۆلەنگەن ھالەتتە مۇشۇنداق نېمە قىلدىم مەن؟ مانا مۇشۇنداق ئىكەن، شۇ يۆلىنىپ، ئاشۇ بېقىن ئاشۇ پېتىپ، ئاشۇنداق كېتىپ دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇڭا سالام قىلدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. ئاندىن كېيىن دېدىم، ۋاھالەنكى مەن ئۆرە تۇرۇپ، يا رەسۇلاللا، سىلەر ئاياللىرىنى تالاق قىلىۋاتىلىمۇ؟ دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ كۆزىنى ماڭا كۆتەردى. كۆتۈرۈپ دېدىكى، ياق، دېدى. دېگەندىكى دېدىم مەن، ئاللاھۇ ئەكبەر. قوشۇپ كېتىپ. ئاندىن كېيىن دېدىم مەن، ۋاھالەنكى مەن ئۆرە تۇردۇم. مانا، ئەستەئنىسۇ. مانا مەن يەنە ئۆرە تۇردۇم. ھالىتىكى مەن ئۇنس سۆھبەت ئالاي. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى، يەنى ئۇنس، يەنى سۆھبەتلىشىپ، مەن ئەھۋالنى مۇنداق بىر ئادەم ئاچچىق كېلىپ كەلگەن ۋاقىتتا، يالغۇز تۇرغان ۋاقتىدا سەل ئۇ نېمە قىلمايدىغان گەپ. ئۇ يەرگە بىر ئادەم كىرىپ، يېقىن كۆرگەن بىر ئادەم كىرىپ، ئۇنى ئەھۋاللىشىپ، مۇنداق بىر ئىككى ئېغىز گەپ قىلسا نېمە بولىدۇ چاغدا، مېنى ئۇنس سۆھبەت دەپ ئارىلىشىپ، كۈلۈپ مۇشۇنداقچۇ قىلىدىغان گەپ. شۇ قىلىدۇ. شۇنىڭ بىلەن ھالىتىكى مەن ئىستىناس، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ناھايىتى يېقىنداشچىلىق قىلىپ، مۇشۇنداق مۇئامىلە قىلىمەن. مەن ۋاھالەنكى مەن ئۆرە تۇرىمەن، ھالىتىكى ئىستىناس قىلىمەن، يا رەسۇلاللا، دەپ ئەمدى مۇشۇنداق بىر گەپ قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر چىرايىنى ئاچاي دەپ ئەمدى. يا رەسۇلاللا، ئەگەر كۆرسە مېنى، كۆرسە بىزنى، كۆرۈۋېرە، لەۋ رەئەيتەنى. كۆرسە بىزنى دەيدۇ. قانداق دېسە، بىز بىر تۇق بىز قۇرەيش خەلقى. يەنى سىلى بىز. بىز ئاياللارغا مانا بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە غالىب كېلەتتۇق. ئاياللارغا ھېچقانداق گەپ ئارىلاشتۇرماي، نېمە دېسە ماقۇل دېمەي، ئاش ئاپىرىپ، نېمە بىزنىڭ دېگىنىمىزنى قىلدۇق. ئەمدى بىز مەدىنەگە كەلگەن ۋاقتىمىزدا بىر ئۇ مەدىنە قەۋمىنىڭ، ئۇ قەۋمنىڭ ئۆزى بىر قەۋم ئىكەنكىن، ئۇلارغا، ئۇلارنىڭكى ئاياللىرى غالىب كەلگەن. ئاياللار ئىدارە قىلىپ كەلگەن دېگەن. مۇشۇنداق بىر قەۋمگە كەلدۇق دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپ قالدى، مېغىزى كۆيۈپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى دېمەك، غەمكىن بولغان ھالىتى ئەمدى ما گەپنى كېلىپ قالغاندىكىن، شۇنىڭ بىلەن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام چىرايى ئېچىلدى ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مېغىزى كۈلىدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ قانداق قىلغىنى بۇ، ھە؟ مۇشۇنداق قىلامدۇ دېمەپتۇ. چۈنكى ئائىلە ئىشى مۇشۇنداق بولىدۇ ئەمدى. ئاي، شۇنداق بولغان گەپ. بەزىدە ئاياللارنىڭ گېپى، بەزى ئەرنىڭ گېپى، مۇنداقراق بولغان چاغنىڭ ئۆزىدە، ئىشنى بەكرەك نېمە قىلامسىز، ئايالنىڭ ئۆزى ئەرنىڭ گېپى ئىدارە قىلمايدىغان گەپ. شۇنىڭ بىلەن ئاندىن دېدىم، يا رەسۇلاللا، لەۋ رەئەيتۇنى، ئەگەر كۆرگەن بولسىلا، ۋاھالەنكى مەن ھەپسىنىڭ قېشىغا كىردىم. ھەپسىنىڭ قېشىغا كىرىپ دېدىمكى، ھەپسىگە، سېنى شۇ گۆللەپ قويمىسۇنكى، بولدى سېنىڭكى قوشناڭ سەندىن چىرايلىقراق ۋە ساڭا، ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە گۈزەلرەك بولغان سېنىڭ قوشناڭ سېنى گۆللەپ قويمىسۇن دېدىم. يەنى ئائىشەمنى ئىرادە قىلىپ دېسەم، ئائىشەم گېپىنى ئاڭلىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپ كەتتى دەيدۇ. مېنىڭغا كۈلدى دەيدۇ. يەنە بىر قاتار. شۇڭا ئولتۇردۇم مەن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مېغىدا پىسىڭ كۈلگەنلىكىنى مېنى كۆرۈپ، چۈنكى مەن ئولتۇردۇم يېنىدا. شۇنىڭ بىلەن قار ۋاقى كۆتەردىم مەن، مېنىڭ كۆزۈمنى ئۆيگىچە كۆتەردىم. مەن ئۆيگە، ئۆيگە بېرىپ قارىدىم. قەسەم ئاللاغىكى كۆرمەيمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆيدە كۆزگە كۆزنى قايتۇرغۇدەك بىر نەرسە كۆرمەيمەن دەيدۇ. ھەممىسى نېمە؟ تام. تەختى نېمە؟ قۇم. قۇمنىڭ ئۈستىدە بورا بار. ئۇنىڭدىن باشقا نەرسە يوق. ئۇ ۋاقىتتا قانداق ھالەتتە؟ ئۇ ۋاقىتتا ئاجايىپ ئەمدى. مانا نېمىدىن باشقا؟ غەيرە ئۇھبەتى سالاسىن. ئۈچ دانە، مانا، ئاشلانمىغان. ئۈچ دانە ئاشلانمىغان تېرىدىن باشقا كۆزگە قايتۇرغۇدەك بىر نەرسە يوق دەيدۇ. پەقەت ئۈچ دانە تېرە باركەن دەيدۇ ئۇ يەر، بۇ يەردە. ئۇھبەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئىھابنىڭكى جەمئىسى. ئىھاب دېگەن گەپ، مانا ئاشلىماي تۇرۇپ، شۇ بوغۇزلىغاندىن كېيىن شۇ ھۆل ھالەتتە تۇرغان تېرىنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ ئىھاب دەيدۇ. يەنى جىلد. جىلد دېگەن ئام ئەمدى. شۇڭا دېدىم مەن، يا رەسۇلۇللا، ئاللاغا دۇئا قىلسىلا، مەن ئاللا سىلىنىڭكى ئۈممەتلىرىگە كەڭرىچىلىك قىلىپ بەرسۇن، ئۇنى باي قىلىپ بەرسۇن. بۇنداق تۇرمۇش دېگەن نېمە بۇ، يا رەسۇلۇللا؟ جەزمەن پارس ۋە رۇم، جەزمەن كەڭرى قىلىنىپتۇ ئۇلارغا، مەن تۇرمۇشنى كەڭرى قىلىنىپتۇ ۋە ئۇلارغا دۇنيانىچۇ بېرىلىپتۇ. قاراپ باقساڭ، ئۇلارنىڭكى پارس رۇملارغا، ئۇلارنىڭكى ئۆيلىرى دېگەن، پادىشاھنىڭ ئۆيلىرى دېگەن قات-قات ئالتۇن، كۈمۈشتىن ئاشۇنداق ياساۋاتقان، ئاجايىپ. ئۇنىڭكى پۇقرالىرىچۇ شۇنداق باي، ئۆيلىرى شۇنداق نېمە، پۇزۇر ئاشۇنداقچۇ ياساۋاتقان. مانا ئۇلارنىڭكى ئەھۋالى بەك تۇرمۇشى ياخشى، قاتمۇقات يەي دېسىچۇ شۇنداق ئېشىپ تۇرغان. مۇشۇنداق. بۇنى قاراپ باقىپلا، بۇلا كاپىر. بىز نېمە؟ بىز مۇسۇلمان. مانا بۇلار ئاللاغا ئىبادەت قىلمايدۇ. مانا ئاللاغا ئىبادەت قىلمايدۇ بۇلار. بىز ئاللاغا ئىبادەت قىلىمىز. ئاشۇ، مانا پارس رۇملارنىڭكى پايدىلىنىۋاتقان ئاشۇنداق ئالتۇن، كۈمۈش ئۆيلىرىنى ياساپ، ئاشۇ پۇزۇر ھالەتكە ئەكىرىپ، ئاشۇنداق زىبۇ-زىننەت قىلىشنىڭ ئۆزى ھەممىسى ئاللانىڭكى مۈلكى. ئاللا مانا مۈلكىنىڭ ئۆزى ئاللا ياراتقان نەرسە. ئۇلار ئېلىپ ئىشلىتىپتۇ. مانا ئۇلار تېخى ئاللاغا ئىبادەت قىلمايدۇ. بىز ئاللاغا ئىبادەت قىلغان ئەسلى لايىق ئەسلى بىز. بىز مۇشۇنداق بولساق بولمامدۇ؟ نېمە ئۈچۈن ئۇ ئۇنداق بولدى، بىز مۇنداق بولىمىز؟ دېدىم دەيدۇ. شۇڭا پەيغەمبەر ئولتۇردى دەيدۇ. يېتىپ مۇنداق قىڭغىيىپ ئولتۇرۇپتىكەن. شۇڭا پەيغەمبەر ئولتۇردى. ۋە بولغان ئىدى، پەيغەمبەر مېنىڭ قىڭغىيىپ ئولتۇرغۇچى ئىدى. مېنى ئولتۇرۇپ پەيغەمبەر مېنى مۇشۇنداق مۇھىم گەپ بار ۋاقتىمىزدا، يەنى شۇ ھالەتتە دېمەي، ئۆرە تۇرۇپ، رۇسلاپ تۇرۇپ گەپ قىلىشى كېرەك. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر، ئەۋفى ھازا ئەنتە يابنى ئەببا، يا ئىبنى خەتتاب. ئايا، سەن تېخى مۇشۇ ئىشتىمۇ ئىبنى خەتتاب. بايكەن، ئانداق ياشاپتۇ، بىز مۇنداق ياشاپتۇ دەپ، مەن مۇشۇ دۇنيادىكى ئىشىنى بەسلىشىپ، دۇنيادىكى ئىشلار تۇرۇۋاتامسەن سەن تېخى؟ سەن مۇشۇ يەردىمۇ تېخى سېنىڭ دەرىجەڭ؟ جەزمەن مەن ئۇلار، جەزمەن ئۇلار بىر قومدۇركى، جەزمەن ئالدىرىتىلدى ئۇلارغا، ئۇلارنىڭكى مەن ياخشى نەرسىدىكىلەرنى ھايات دۇنيادا. يەنى ھاياتى دۇنيادا ئۇلارغا ئاللا تائالا بېرىدىغان ئەڭ ياخشى نەرسە ما دۇنيادا بېرىكلىك. بۇ دۇنيادا بەردى، بۇ دۇنيادا بېرىكلىك. دەپ ئۇنداق بولغاندىكىن ئۇلار مۇشۇ دۇنيادا مۇشۇنداق ناھايىتى ئوبدان ياشاشنىڭكى ئۆزى بۇ دۇنيادا ئۇلار ئۈچۈن بېرىلگەن نېمە ئۇ؟ ئۇنىڭكى راھەتى. ئەمما بىزچۇ بۇ ئايەتنىڭ نېمىسى؟ بىزگە ئاخىرەتچۇ لازىم. ئاخىرەت نېمە ئۇ؟ لازىم. ئۇنداق بولغاندىكىن بىز بۇ دۇنيا بىلەن ئۇنچە قىلىپ كېتىپتۇ مۇنداقچۇ دېمەيمىز. بىزنىڭكى ئەسلى بارىدىغان يېرىمىز مانا ئاللاغا ئىبادەت قىلىش ئارقىلىق ئاللانىڭ رىزالىقى بىلەن جەننەتكە ياشاش، جەننەتكە كىرىش. جەننەت دېگەن بۇ دۇنيادىكى بۇنداق بىر نازۇنېمەت، بۇنداق بىر نېمە زىبۇزىننەتتىن ئادەم كۆزى ئاڭلىمىغان، كۆزى كۆرمىگەن، قۇلىقى ئاڭلىمىغان، قەلبى كېچىپ باقمىغان ئاشۇنداق نەرسە بار ئۇ يەردە. مانا قەۋەت، قەۋەت، مانا بىر ئادەمنىڭ ئۆزىگە، مانا مانچە دانە ئايال، بۇ ئايالغا كىيىلىۋاتقان كىيىم 70 نەچچە دانە نېمە؟ كىيىم. ئۇلارنىڭكى گۈزەللىكى دېگەن، مانا ئاشۇ كىيىمنىڭكى تۆپىدىن قارىسا ئىلىكى تارتىپ شۇنداق پاكىز بەدىنى دەيدۇ. شۇنداق نېمە ئۇ؟ شۇنداق پاكىز، شۇنداق كۆرۈنۈپ تۇرىدىغان، ئېرىگە ھېچقانداق ۋاقىت ئۆزىدە مانا ئۇ يەردە ئۇرۇش تالاشلىق قىلمايدىغان بىر نېمە ئۇ يەردە بار. مانا بىر ئادەمنىڭ نەچچە مىڭ دانە ئۆي ھازىرلاپ قويغان، نەچچە دانە قەسرى بار، ساراي بار، ئاشۇنداق يەر بىز. بىز ئاشۇنىچۇ قىلىمىز. بالىچۇ مانى قىلىدۇ. ئەمدى بۇنداق قىلىدۇ دېگەننىڭ ئۆزىدىن، سىز بار دۇنيانىڭ ئۆزىدە كارىڭىز يوق، بۇنداق ئىشلەڭ، بۇنداق يۈرۈڭ دېگەنلىك ئەمەس. ئەسلى بىز قەلبىمىزدە شۇنداق قىلىمىز، ئەمما يەنە شۇنداق بولسىمۇ، بىزنىڭكى ئاخىرەتتە ئەھۋالىمىزنىڭ قانداق بولۇشى، جەننەتكە كىرىپ قالساق ئاللانىڭ رەھمىتى بىلەن، ئۇ چاغدا جەننەتكە كىرىمىزمۇ، كىرمەيمىزمۇ؟ بىز ئەمدى ئىنشائاللا ئىمانىمىز بار، بۇنى ئاساسەن دەيمىز. دېگەندىن كېيىن بىزنىڭكى راست شۇنداق كىرىمىزمۇ؟ كىرگەندىن كېيىن دەرىجىمىز قانداق بولىدۇ، قانداق ئەمەس؟ بىز بۇنى نېمە قىلمايمىز، ئۇنى بىزچۇ بىلەلمەيمىز. ئۇنى كىم بىلىدۇ ئۇنى؟ ئۇنىچۇ ئاللاچۇ بىلىدۇ. ئاللا بىلگەندىن كېيىن ئۇ يەردىكى ئىشنىڭ ئۆزى، شۇ يەردە شۇنداق بولۇشنىڭ ئۆزى، شۇنداق دەرىجىنىڭكى ئاشۇنداق يۇقىرى، جەننەتكە كىرىپ مەرتىۋىمىزنىڭ يۇقىرى، شۇنداق ئاشۇ يەرگە كىرىشىمىزدىكى بىردىنبىر سەۋەب نېمە؟ مۇشۇ دۇنيادا ئىمان ئېيتىپ ياخشى ئەمەل قىلىش. ئۇنىڭ ئۈچۈن ياخشى ئەمەل قىلىش ئۈچۈن نېمە لازىم؟ ماكان لازىم. جاي لازىم، شۇنىڭكى شارائىت لازىم. مانا ئىبادەتنى ۋە ياخشى ئىشنى مانا قىلىدىغان ئەڭ ئوبدان نەرسە شۇ لازىم. بىز دۇنيانى يىغىشتا، دۇنيانى تېپىشتا بىز مۇشۇ مەقسەت ئۈچۈنچۇ تاپىمىز. ئۇنىڭ ئۈچۈن پۇل تاپىمىز، ئۇنىڭ ئۈچۈن دۇنيا تاپىمىز، ئالتۇن، بايلىقنى يىغىمىز. يىغىش ئارقىلىق بىز مانا ئۇ دۇنيانىڭ ئىشلىرىنى شۇ قىلىمىز. بۇ يىغىش ئارقىلىق ھەممە نەرسىنى ھەل قىلىدۇ دېگەندەك، ھازىرقىدەك مانا پۇلغا چوقۇنىدىغان، پۇل ھەممە نەرسە ھەل قىلىدۇ دەپ ھالال ھارامنى ئايرىمايدىغان، ھەق بىلەن ناھەقنى، مانا زۇلۇم بىلەن مانا ھېچقانداق بىر نەرسە ئايرىمايدىغان، خەقنى بۇلاپ تالاپ يەيدىغان ئۇنداق بىر نەرسە بىزچۇ قىلمايمىز. ئۇنى قىلمايمىز، ئۇنى قىلمايمىز. ئۇنداق قىلمىغاندىن كېيىن بىز ئەمدى ئۇ دۇنيادىكى ئىشىمىزدىكى قانداق بولۇشى، ما دۇنيادىكى ئەمەلگە باغلىق بولغاندىن كېيىن بۇ دۇنيانى نېمە قىلىمىز شۇڭا؟ بىر قولىمىزنى چىڭ تۇتىمىز. بۇنى قىلىمىز، قەتئىي بەرمەيمىز. ۋەتىنىمىزنى قوغدايمىز. مۇستەقىل، چۈنكى ھازىر دۇنيادا مانا 100 يىل، 300 يىل، 500 يىل ئالدىدىكى ھالەت ئەمەس. بىر قەبىلە بىر يەرگە بېرىپ ياشىۋالسا، ھېچقانداق بىر ئادەم ئاساس گەپ قىلمايتتى. چوڭ بىر ئىمپېراتور قۇرىمەن دېمىسە. ھازىرچۇ 1 مېتىر، 1 سانتىمېتىر يەرنىڭ ئۆزىنى دۇنيادا ھېچقانداق بىر ئىگىسىز يەر يوق. ئۇ يەرچۇ قىلمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى ئەھۋالىمىزنىڭكى ئۇ دۇنيا ياخشى بولۇشى ئۈچۈن جەزمەن بۇ يەردە بىر ۋەتەن بولۇشى كېرەك. نېمە ئۇ؟ دۆلەت بولۇشى كېرەك. دۆلىتىمىز بولسا ئۆزىمىزدىن، ئۆزىمىزگە ئوخشايدىغان پىكىرلىك، ئېتىقادلىق مۇسۇلماندىن بولسا، مانا بىز شۇنداق ياخشى ئەمەلنى قىلىمىز، مانا ئىبادەت قىلىمىز، قۇرئان ئوقۇيمىز، ھەم جىھاد قىلىمىز كاپىرلار بىلەن، شۇڭا شېھىت بولىمىز ۋە ئۇنىڭ باشقا ئىشنى قىلىمىز. مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىكى بۇ مەرتىۋىنىڭكى، ئۇ دۇنيا مەرتىۋە ئاشۇنداق يۇقىرى بولۇشى بۇ يەردە مۇشۇغا باغلىق. ئۇنىڭ ئۈچۈن بۇنى ۋاسىتە قىلىمىز. بىزنىڭكى ما دۇنيايىمىز نېمە ئۇ؟ ئاساس ئەمەس. بۇ نېمە؟ ئاشۇ دۇنيادىكى ئەھۋالىمىزنىڭ ئوبدان بولۇشىنىڭكى نېمىسى بۇ؟ بىر ۋاسىتىسى. بۇنداق چۈشىنىمىز. ھازىرقىدەك مانا، ھازىر كاپىتالىزمدەك، كاپىتالىستتەك ھەممە نەرسە پۇل ھەل قىلىدۇ دەيدىغان خاتا ئېتىقاد قىلمايمىز. چۈنكى پۇل ئاللا تائالا ھەر بىر ئادەمگە بېرىشتە، بايغىشىت بېرىشتە بۇ نېمە ئۇ؟ بىر سىناق. ھەم بۇ ئادەمگە بېرىشتە مۇشۇنى ئىشلىتىش ئارقىلىق، مانا مۇشۇ مېنىڭ رازىلىقىمنى ئىشلىتىپ، ئوبدان يەرگە ئىشلىتىپ ساۋاب ئېلىپ، دۇنيادا دېرىش شۇ يەردە كۆرسۇن دېيىشلىك. مانا ھازىرقىدەك تاپقان پۇلنى ئاپىرىپ يىغىپ، مانا چىمەلىدەك، قانداق قىلىڭ ئۇنى بەرمەي يىغىپ، مۇنداق قىلىپ، ئۇنداق قىلىڭ دېگەنچۇ ئەمەس. ئۇ پۇل نېمە دەيدۇ؟ ياخشى يەرگە، ئىلا كەلىمەتۇللاغا، دۆلەت قۇرۇشقا، مۇستەقىل بولۇشقا، مۇسۇلمانلارنى خار زەبۇن بولۇشىدىن كېيىن يوق بولۇش ئۈچۈن ئىشلىتىدىغانغا بەرگەن مال ئۇ. مۇنداق بەرگەن مال ئۇ. ئۇنداق بولغاندا شۇ يەرگە ئىشلىتىمىز. بۇ ئەمدى. مەن مۇشۇنداق بىر زاھىدلىق دېگەن مەسىلىنىڭ ئاساسىدىكى بەزى بىر ھەدىسلەرنى توغرا بىر شەكىلدە مەن چۈشىنەلمەي، مەن بەزى نېمىلەردە شۇڭا تەركى دۇنيا بولۇپ، بىز دۇنيا بىلەن ئىشىمىز يوق. بىز ئاخىرەتلا بولسا لازىمتى دەپ، ھەتتاكى شۇنداق بولغۇ دېسىمۇ، ئۇنى ئۇنىماي ئاخىرەتمۇ قولدا ھازىر قىلغۇزماي ھازىر. ما دۇنيا ئىش قانداق قىلساڭ قىل، ئۆزۈڭ قىل. بىز ما دىنىي ئېتىقاد بويىچە بىز ئىش قىلىۋالدى، ئىبادەت قىلىۋالدى، مانا ھىجابلىنىۋالدى، قۇرئان ئوقۇۋالدى، بالىنى ئوقۇپ قىلغۇزمايۋاتىدۇ. بۇنى كۆرۈۋاتىمىز. شۇنداققۇ ئەمدى؟ سەن بېسىۋالدىڭ زېمىنىمىزنى. بىز ھېچنېمىگە ئارىلاشمىدۇق. بىز نېمە قىلغان؟ بىزنىڭكى دىنىي ئېتىقاد ئەركىنلىكىمىزنى بەرسەڭ بەرگۈزمىدىغۇ ئەنە. قانداق قىلىۋاتىدۇ ھازىر؟ سەن ئۇنداق قىلالمايسەن. سەن ئۇ دۇنيادا جەننەتكە كىرمەيسەن. دەرىجەڭنى يۇقىرى قىلالمايسەن. بىزدەك كاپىر بولۇپ دوزاخقا كىرىسەن دەۋاتىدۇ. مۇنداق ئەمدى. شۇڭا قانداق قىلىۋاتىدۇ؟ پۈتۈن دىنىي نەرسە ھەممىنى توسۇۋەتتى. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇنداق بولسا ئەمدى قېلىپ قالغان، ئەمدى بىز ئەمدى بولۇۋاتقان زاھىرىي ئەھۋالغا قارا دەيمىز. بۇ ئەھۋاللارنىڭكى، شۇ ئادەملەرنىڭكى ئىشى قانداق بولىدۇ؟ ئۇ ئادەملەرنىڭكى شۇنداق بولۇشى كىم سەۋەبچى؟ شۇنداق ئىش. نېمىشقا؟ كىم سەۋەبچى؟ مانا شۇ ئىشنى قىلىدىغانغا ئىمكان بار. شۇنىڭ شارائىت بار كىشىلەرنىڭ ئۆزى سەۋەبچى. ھەم ھەتتاكى ئۆزى سەۋەبچى. ئۆزى شۇنداق ئىشقا ھەرىكەت قىلمىدى. شۇ ئىشقا كۈرەش قىلمىدى. قولى قورال ئالمىدى. قانداق قىلدى؟ ماڭا مۇشۇ ئۆيۈم بولسا، پۇلۇم بولسا، تىجارىتىم بولسا بولدى. مەن باشقا كىشى بىلەن كارىم يوق. ھە، بولدى. كارىڭىز بولسا، مۇشۇ كارى بولغان ئادەم كېلىدۇ شۇنداق. ھېچ نەرسىڭىز يوق. مىدىرسىزدۇر. ھەتتاكى ئايالىڭىز تۇغۇلغان بالىغا ئىگە بولالمايسىز. مۇشۇنداق قىلىپ قويىدىغان گەپ. شۇنىڭ بىلەن دېدىم مەن، ئەمدى خاتا گەپ بولغاندىكىن، دەيدۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، يا رەسۇلاللا، ماڭا ئىستىغپار ئېيتسىلا، دېدىم. ئەمدى دەيدۇ ئەھۋالنى دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئاياللىرىدىن شۇ ۋەقەنىڭكى جەھدىدىن مانا نېمە بولغان، بىتەرەپ بولغان. ئۇ بىر زاماندىن كېيىن مانا ئاشكارا قىلغان، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا ھەپسىنى ئائىشەمگە، نېمە قىلغان، ئاشكارا بولغان ۋەقەنىڭ ئۆزىدە 29 كۈنچۇ ئۆزىنىڭ ئاياللىرىدىن بىتەرەپ بوپتىكەن. بىر ئاي پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ توققۇز ئايالىنى بىللە كەلمەپتىكەن. مۇشۇنداق ئىش بوپتىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر چېغىدا مۇشۇنداق بوپتىكەن. ئاشۇ ئاياللىرىنى ئۆزى ئاشۇنداق قىپتىكەن. بۇ ۋەقە نېمىشقا ئۇنداق دەيدۇ، مانا باشقا ھەدىس چىقتى دېدۇق. بەزىلىرى، بەزى ئاياللار مۇنداق دەپتىكەن. يا رەسۇلاللا، كۆردىمۇ، پالان، يەنى پوكۇنىڭ پادىشاھلىرى دېگەن، مېنىڭ ئاياللىرى ئانداق قىلىدىكەن، مانداق قىلىدىكەن، بىزگىمۇ ئۆينى ئاشۇنداق قىلىپ بەرسىلە. يەنە بەزىلەر دەپتىكەن، كىيىم ئېلىپ بەرسە بىزگىمۇ، ئانداق قىلىپ بەرسە. ۋە يەنە بەزىلەر دەپتىكەنكى، ۋاي يا رەسۇلاللا، بىزگە بۇ مۇشۇنداق ئاپىدەك مۇشۇنداق بىر نەرسە يەيمىزمۇ، بۇ گۆش مۇنداق بىر نەرسە يېمەيمىزمۇ ھازىر؟ نەچچە ۋاقىتتا ياقۇ يېدۇق. ماقۇل. ھازىر ئاللا تائالا ئۇ يەر بۇ يەر بېرىۋاتىدۇ، خەزىنە ئىزدەپ. شۇ ۋاقىت دېيىلگەن گەپ بۇ. شۇ ۋاقىت ئەمدى تېخى ئۇ يەر بۇ يەردىن ئەلچىلەر كېلىپ، تېخى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قارىغان چاغنىڭ ئۆزىدە شۇ ھىجرەتنىڭكى 6-7-يىلى ۋەقە ئوخشايدۇ. ئۇ يەر بۇ يەردىن شۇ ئەتراپتىن پەتىلى ئېچىلىپ، شۇ ھەدىيەنى ئەۋەتىپ قالغان بىر گەپ. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق قىلماي، ئۇنى قانداق قىلغان؟ ئۇنى غېرىب مىسكىنلەرگە مانا ئۇنى ئىشلىتىپ، ئۇنى باشقا جىھاد ۋە ئىشلارغا، ئەسكەرىي نەرسىگە ئىشلەتكەن. ئۆزى ھەرگىز ئۆزى ئۈچۈن. مانا ئاللا تائالا مۇشۇ بەنى نەزىردىن ئىبارەت بولغان بۇ يەھۇدىينىڭكى زېمىننىڭ ئۆزىنى ھەممىنى ئاللا تائالا خاس پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭ شەخسىي ئىشلىرى ئۈچۈن ئىشلەتسۇن دەپ بۇ ئولجا قىلىپ بەرگەن. ئولجا قىلىپ بەرسۇن، پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلغان؟ ئۆزىنىڭكى يىللىق مۇشۇنداق ئائىلىسىگە يېتىدىغان مۇشۇ ئىقتىساد نەرسە-كېرەكنى ئېلىۋېلىپ، ئۇنىڭدىن باشقىنى بېرىۋاتىتتى. مەن ئۆيدە ھېچقانداق بىر نەرسە قويمايتتى. ھەتتاكى شۇنداق تۇرغان پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن ۋاپات بولغان ۋاقتىدا قانداق قىلغان؟ بىر يەھۇدىيغا مەن ئايالىمنىڭكى، ئاياللىرىم ئۆزى مۇنداق قالمىسۇن دەپ، مەن بىر نەرسىنى ئۆتۈنۈپ، ئاشۇ تۈمى چاپىنى يەھۇدىينىڭ قولىدا نېمە قالغان؟ ئامانەت قالغان، گۆرۈ قالغان، قەرز قالغان. مەن مۇشۇنداق دەرىجىدە ئىدى. شۇڭا پەيغەمبەر. ھازىرقى ئىنسانلار نېمە؟ ئەگەر ئاشتا بىر ئىمكان نېمە بولۇپ قالسا، ئىمكان، يەنى ئازراق بولۇپ قالسا، ھازىر ھەممىسى ھاڭ. شۇنداق خۇدايىم بېرىپتىغۇ، يەنە ئۇنى تويماي، يەنە ھەممىنى شوراپ ئەكىرسەم بولدى دەپ قىلمىغان ئىش قالماي، دۇنيا چوڭ بايلارغا قاراپ بېقىڭ. بۇ تىرىليون، تىرىليون پۇللىرى بار. يەنە شۇنداقتۇ كېچىمۇ كۈندۈز باشقا ئادەم ئۇخلىمايدۇ. بۇ ئۇنىڭغا يەنە تويماي، يەنە تېخى ئاش كۈندە دېگۈدەك، ئاش ھاڭ ماگنىتتەك پۇلنىڭ ئۆزى تارتىپ شوراپ ئەكېۋاتسىمۇ، نەچچە مىڭلاپ، مىڭلاپ، يەنە بۇنىڭغا رازى بولماي ئاشتاق قىلىۋاتىدۇ. شۇ قىلىدۇ. دۇنيا دېگەن نېمە؟ بۇ ئىش ئاندىن كېيىن ئاساسەن دۇنيادىكى خاپىلىقنىڭكى ئاساس نېمىسى مۇشۇ پۇلدارلاردىن كېلىدۇ. قۇرئانى كەرىمدە شۇ بار. بۇزۇلۇش، بۇزۇلۇش چوڭ تەبىقە، چوڭ تەبىقىدىن كېلىدۇ. يەنى باي پۇل بار. مانا بۇنداق ئادەمدىن، تۈزۈلۈش كەمبەغەللەردىن كېلىدۇ. چۈنكى ئۇلار ئىمكانلىرى بولسا، مانا پۇل ۋە ھاكازا نەرسە بولغان ھەممە بۇزۇقلۇق قىلىدىغان گەپ. ئۇنى پەقەت شۇ ئىمان ئىدارە قىلىپ تۇرمىسا، ئاشۇنداق. ھازىر دۇنيادىكى پۈتۈن بۇزۇقچىلىق ئىشلار شۇ ئىشلار قىلىدۇ ئەمدى ئاشۇلار. دۇنيادىكى ئۆزىدە ھازىر بىچارە خەلقلەرنىڭ ئۆزىنى مۇشۇنداق ئۆسۈپ، مۇشۇنداق پائىز ھالەتكە ئەكېلىپ، كىچىككىنە بىر نەرسە چىقىرىپ قويۇپ، مىڭ مىڭلاپ دوللارغا سېتىپ، مانا پۇلغا سېتىپ، ئۇنىڭدىن ئالغان پۇلغا يەنە رازى بولماي، تېخىمۇ قىلىپ، بۇ دېگەن شۇنداق دەرىجە، مانا، بايغۇلۇق. ما بىچارە ئادەمنىچۇ، كۈنلۈكى خىتاي ئامېرىكا دوللىرى، 1 دوللارنىڭ كۈن كەچۈرۈكلۈك. مۇشۇنداق ئادەمنىڭ نەچچە مىڭ ئادەمنىڭ بار، نەچچە مىڭ بالىلار، نەچچە مىڭ ئادەم ئۆلۈۋاتىدۇ كۈندە. مۇشۇنداق تەڭپۇڭسىزلىق. بۇ نېمە؟ بۇ كاپىتال، كاپىتالىزمدىن ئىبارەت بولغان، مانا بۇ تۈزۈمنىڭ ئۆزى پۇل ھەممىنى ھەل قىلىدۇ، پۇل دېگەن خۇدا، پۇل ھەممە نەرسە قىلىدۇ، پۇل بولۇشى كېرەك دېگەن مۇشۇ سەۋەبتىن كەلگەن تېما بۇ، بۇ توغرا بولمىغان بىر نېمە بۇ تۈزۈم. ئەمدى يەنە بىرچۇ كاپىتالىزم سوتسىيال، ئۇمۇ ئېشىپ كەتكەن بىر نەرسە. ئۇ ئىللا يوق دەپ، پەقەت يەنە ئۇما، يەنە بىر تەرەپ بىز ماددا لازىم دەپ كۈرەش قىلىدىغانلار ئەمدى. ۋە بولغان ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن ئىدى: ما أنا بداخل عليهن شهرا. مانا ئەمەسمەن، مانا ئۇلارغا بىر ئاي كىرگۈچى ئەمەس دەپتىكەن. بىر ئاي كىرمەيمەن بۇ ئاياللارنىڭ قېشىغا دەپتىكەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللارنىڭكى ئۆزىنى ئۆيدىن چىقارماپتىكەن. چىقىشا دېمەپتىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەممىسىنى ئۆيگە قويۇپ قويۇپ، ئۆزى چىقىپ كېتىپتىكەن. بىزنىڭ ئۇيغۇرلاردا شۇ ئاياللارنى چىقىرىۋاتىدۇ، شۇنداق زۇلۇم، خاتا. ئەمدى ئۇنداق قىلىش نېمە ئەمەس. بۇ ئەر دېگەن نېمىنىڭ بۇ؟ ئۆيدىكى ئايال، ئەرنىڭ ئۆيى ئەمدى. نېمىشقا بۇنداق كىرمەيمەن دەپتىكەن دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇ ئاياللارغا ئاچچىقى ناھايىتى قاتتىقچۇ بولغانلىقى جەھەتتىن. ئۇ بىر زاماندىن كېيىن مانا، ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنى نېمە قىلدى؟ ئۇ تەنقىد قىلدى. تەنقىد قىلغان ۋاقتىدا مۇشۇنداقچۇ قىلغانتى. ئەمدى بۇ تەنقىدنىڭ ئۆزى نېمە؟ ئاشۇ ئايەتتە قەد سەمىئەللاھۇ سۈرە، ئاشۇ سۈرە نېمە؟ تاغابۇن سۈرىسىما؟ قەد سەمىئەللاھۇ لىمە تۇھەررىمۇ ما ئەھەللەللاھۇ لەك تەبتەغى مەرزاتە ئەزۋاجىك دېگەنلىكتەك ئاشۇ ئايەتلەر بار تەنقىد قىلغان. ئۇنىڭ باشقا نېمىلەر بار؟ مانا ئايەتلەرچۇ بار. سۈرە تەھرىم. يا ئەييۇھەننەبىييۇ لىمە تۇھەررىمۇ ما ئەھەللەللاھۇ لەك دېگەن نېمە ئايەتلەر. ئەمدى 29 كۈن، 29 كېچە ئۆتۈۋىدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايشەمنىڭ قېشىغا شۇ كىردى. ئايشەمنىڭ قېشىغا كىرىپ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايشەمنى باشلاپتىكەن. شۇنىڭ بىلەن ئايشەم پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ: يا رەسۇلۇللا، سىلى دېگەنتىلە، مانا، بولغان تەقسىم جەزمەن قەسەم قىلغانتىلە، سىلى بىزگە بىر ئاي كىرمەيمەن دېگەنتىلە. جەزمەن سىلە ھازىر تاڭ ئاتتۇقلا 29 كېچىدىكى مەن ئۇنى ساناپ تۇرۇۋاتىمەن. دەپتۇ ئايشەم. بىر كۈنلەپ مانچە كۈن بولدى، ئانچە كۈن بولدى، ساناپ ئۆتۈپتىكەن. ھازىر 29 كۈن بولسۇن مايا كىرگەنلىكى سىلەر، مايا كىرگەنلىكى ھازىر، 29 كۈن بولدى بۈگۈن. مېنىڭ قېشىمغا كىردى. سىز بىر ئاي دېگەنتىلىغۇ. بىر ئاي دېگەن 30 كۈن بولدى دەپ چۈشەنچىدە ئىكەن. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاي دېگەن 29 كۈنمۇچۇ بولىدۇ. دەپ شۇنداقچۇ دېدى. شۇڭا مانا مىلادىيمۇ شۇنداق. مىلادىينىڭكى 29، 30، 31 بولىدۇ. مانا بۇ ھىجرىي ئاينىڭمۇ مۇشۇنداق 29، 30، 29، 30چۇ بولىدۇ. ئوخشىمايدۇ ئەمدى. مانا بولغان ئىدى شۇ ئاي، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ئېلان قىلغان ئاشۇ ئاينىڭكى ئۆزى 29 كېچىچۇ بولغان ئاي ئىدى. دېدى ئايشەم، ئاندىن كېيىن چۈشۈردى ئاللا تائالا تەخيىر ھالىتىنى چۈشۈردى. نېمە قىلدى؟ تەخيىر ھالىتىنى چۈشۈرۈپ، مانا، سۈرە ئەھزابتىكى. مانا ئۇ خۇددى ئاياللىرىغا دە. ئەگەر ئاللانى ئىختىيار قىلامدۇ يا ھايات دۇنيانى ئىختىيار قىلامدۇ؟ ئۇمەتتىكۇنە ئۇسسارى سىراھەن جەمىلە دېگەن ئايەت. مانا مۇشۇ ئايەت چۈشتى دەيدۇ. ئەمدى ئايالىڭ دە، ئەگەر دۇنيانى نېمە قىلسا، تەلەپ قىلسا بۇلار، ئۇنداق قويۇۋەتتى. مەن چىرايلىق بىر شەخس قويۇۋەتەي دە. ئەگەر ئاللا، ئاللا رەسۇلى نېمە قىلسا، ئىختىيار قىلسا، ئۇ چاغ قانداق قىل، ئۇنى تۇتۇپ قال. دېگەن مەزمۇندا ئايەت ئەمدى. شۇ ئايەت شۇ چۈشتى. شۇ چۈشكەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەندىن، مەن بىلەن نېمە قىلدى؟ بىرىنچى قېتىم ئۆزىنىڭ ئايالىدىن، ئاياللىرىدىن مەندىن شۇ باشلىدى. سىز قانداق قىلىسىز؟ مېنى تەلەپ قىل، مەن تەلەپ تۇرامسىز؟ ياكى مۇشۇ دۇنيادىكى پۇل بار، پۇل لازىم، ماڭا ئۆي لازىم، ماشىنا لازىم، مۇشۇنداق ئالتۇن كۈمۈش لازىم دەيدىغان بۇنى تاللامسىز؟ دېگەن ۋاقتىدا مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى نېمە قىلغانتىم؟ تاللىغانتىم. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئاياللىرىنىڭ ھەممىسىگە ئىختىيارنى بەرگەن. تاللىۋېلىشنىڭ ھوقۇقىنى بەرگەن. كىمدە قايسى تەرەپتە تۇرسەن دەپ. مانا ئۇلارمۇ ئائىشە رەزىياللاھۇ تائالا ئانھا تاللىغان ئاشۇ تەرەپ تەرەپ، يا رەسۇلۇللا، بىزگە ئۇ دۇنيادا ئەمەس، سېنى تاللايمىز دەپ ھەممىسى شۇ تۆۋە قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن تۇرغان. مانا بۇ ۋەقەنىڭ ئۆزى شۇ ۋاقىتتا بولغان. ئىن تەتۇبا ئىلەيكۇما دېگەن ئايەتنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە، شۇ ۋاقىت ئۆزى چۈشكەن دەپ، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئانھۇغا نېمە قىلىپ بەرگەن بۇنى دەپچۇ بەرگەن. دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق بىر ئەھۋاللار، ئەمدى ئايال ئائىلىنىڭ ئۆزى داۋاملىق ھېلىقى نېمە بولمايدۇ يەنى. ئۇ سىلى ئۆزىلەر ئۆتمەيدىغان ئىش. بەزى ۋاقىت ئۇنداق بولۇپ قالىدۇ، بەزى ۋاقىت ئەرنىڭ، بەزى ۋاقىت ئاياللارنىڭ. ئۇنداق بولغان شۇ ۋاقىت ئۆزىدە ئاياللار ئاشۇنداق بولۇپ قالغان ۋاقىتتا ئايالنىڭكى، مانا ئاتا-ئانىسى بولغان ئادەم چىرايلىق تەربىيە قىلىپ، ئۇنداق قىلماڭ، مانا مۇنداق مۇنداق ئىش دەپ تەربىيەلەپ، دەرھال ئېرىنىڭ ئۆيىگە ياكى بىللە ئۆتۈشكە تېخىمۇ رىغبەتلەندۈرۈپ، قىلالمىغان ئىش بولغان بولسا ئۆزۈم مەن قىلىپ بېرەي دېگەندەك، مانا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇنداق ئۆتۈش كېرەك. نېمە، سەن ئۇنداق قىپتۇ، كېلە، مۇ يەرگە دەپ، بۇ نېمە، دۈشمەنلىك، بۇ ئەڭ ئېغىر نەرسە بۇ. ئۇنداق قىلماسلىق كېرەك. مانا مۇشۇنداق نەسىھەت قىلىشنىڭ ئۆزى، بولۇپمۇ قىز بالا ۋە ئاياللارنىڭ ئۆزى، مانا ئەرگە تېگىپ، ئۆزىنىڭ ئېرىنىڭكى ئۆيىگە مېڭىشنىڭ ئالدىدا ئاللىماقاچان ئاتا-ئانا بولغان ئادەمنىڭ ئۆزى شۇ قىزنىڭ ئۆزىگە شۇنداق تەربىيەنى بېرىشى كېرەك. ھە، قىزىم چوڭ بولدى، ئەمدى كېلىڭ، ھە، دېگىلى، ئۇچۇ بولمايدۇ. شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەپتىكەن. تىجارەتچىلەر تىجارەت قىلىشتىن بۇرۇن، ما ئىسلام دىنىمىزدىكى تىجارەت قىلىشنىڭ قانۇنىنى ئۆگىنىڭلار دەپتىكەن. بۇنىڭغا ئاساسەن ئۆلىمالىرىمىز شۇڭا بويىغا يېتىپ قالغان قىز ئوغۇللارنىڭ ئۆزى توي قىلىشتىن بۇرۇن جەزمەن مانا ئەر-ئايال ئىككى تەرەپنىڭ ئۈستىدىكى ھوقۇق، تالاق، نىكاھنىڭكى نېمىسى بىلىش كېرەك. ئاندىن كېيىن توي قىلىشچۇ ياخشى، ھەتتا توي قىلىشچۇ كېرەك دەپ ئاشتاق نېمە قىلغان، ئۇلار پەتىۋانى چىقارغان. ئاشتاق گەپنى چوققان. ئاشتاق گەپنى چوق بار كىتابتا. لېكىن بۇ ئىجرائات يوق. بۇرۇن دەۋردە بولغان. شۇڭا ئۇ دەۋردە بولۇپ، ئۇنداق ئۇرۇش تالاش ھازىرقىدەك ئۇنداق بىر جىق ئاجرىشىپ كېتىدىغان ئىشمۇ يوق. شۇ يوقتى. شۇنداق بولغانلىقى ئۈچۈن شۇڭا ئۇلار شۇ بىر ئايال، مانا بىر ئەر بىلەن ئۆتۈپ، مانا نەسىل قالدۇرۇپ، بىزمۇ شۇنىڭ پۇشتىدا شۇ كەلدۇق. ھازىرچۇ ئىككى كۈندە بىرسىگە خوتۇن تېگىپ، ئىككى كۈندە بىرسىگە تېگىپ، ئىككى كۈندە بىر ئادەمنى، بىر ئايالنى ئېلىپ، گويا ئاش خوتۇن ئالماشتۇرغاندەك، ئەر ئالماشتۇرغاندەك، بىزنىڭكى ئەخلاقىمىز بۇ دەرىجىنىڭ ئۆزىدە، بۇ تەرەپتە ئېغىر دەرىجىدە بۇزۇلۇپ كېتىپتۇ. يا غۇرۇر يوق، يا ۋىجدان يوق، يا بالام قانداق بولۇپ قالدى، ئۇ ئەسلى يوق، شەخسىي، شەخسىيەتچى. بالىسىغىمۇ يۈزىگە نېمە قىلمايدۇ ئەمدى. كىچىككىنە بىر نەرسىنى، ئىككى ئېغىز بىر نەرسە كەپ قالغىنى، يا ئەر ئۇنىمىغان، يا خوتۇن كىشى ئەسلى ئۇنىمىغان. ئىككى ئېغىز گەپنى ماقۇل دەپ چۈشۈپ تۇرسا بولىدىغان گەپ، ئۇقماپتىمەن دەپ. شۇ ئىش ھەممىسى تۈزۈلىدۇ. ئۇنى قىلغىلى بولمايۋاتقان گەپ. بۇ نەدىن كېلىدۇ؟ مانا ئەر-ئايال ئىككىسىنىڭكى ئۈستىدىكى ھەق-ھوقۇقنى بىلمەسلىك، قانداق مۇئامىلە قىلىشتا قۇرئان ھەدىس نېمە دېگەن، بۇنىڭغا ئەمەل قىلماسلىق، جاھىللىق، نادانلىق. شۇنىڭدەك بۇنداق قىلىقنىڭكى ئۆزى ھازىرقى كۇپۇر جەمئىيەتتىكى تېلېۋىزور ۋە ئۇنىڭدىن باشقا شۇ كىشىلەردىن ئۆگىنىپ، ھە، بىز مۇشۇنداق قىپتۇ، مەن قىلىمەنغۇ دەپ ئۆزى ئۇقمايدۇ ئەمدى. تېلېۋىزور بىر نەرسە كۆرۈۋېرىپ ئۇنى بۇنى، ھە، مۇشۇنداق قىلغان دوراپ ئاندىن بۇمۇ قىلىدىغان گەپ. مۇشۇنداق بولۇپ كەتتۇق ئەمدى. شۇ بۇنىڭكى ئۆزىنى بىردىنبىر ئامال قىلىپ، ئۇنى تۈزەيدىغان ئىش نېمە؟ ئالدى بىلەن قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا بۇ توغرىدا نېمە دېدى؟ ئاندىن كېيىن بۇلار ئىبادەت قىلىش ۋە ئاللاغا تۆۋە قىلىش، ئىستىغپار ئېيتىش، بىر-بىرسى ئەپۇ قىلىش، بىر-بىرسى كەچۈرۈم سوراش، بىر-بىرسى كەمتەر بولۇش، سەمىمىي بولۇشتىن چوڭ كېلىپ چىقىدۇ. بۇنىڭ ئۆزى تۈزۈلىدۇ. بابۇ سەۋمىل مەرئەتى بىئىزنى زەۋجىھا تەتەۋۋۇئەن. مانا بۇ ئايال كىشىنىڭكى ئۆزىنىڭكى ئېرىنىڭكى رۇخسىتى بىلەن مانا روزا تۇتۇشنىڭ بابىدۇر، تەتەۋۋۇنى. تەتەۋۋۇ، يەنى نەپلى روزىنى ئايال كىشى روزا تۇتماقچى بولسا، جەزمەن ئېرىنىڭكى رۇخسىتى بىلەن تۇتۇش كېرەك. بۇنىڭ ئۈستىدىكى شۇ باب. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. مانا ئەبۇ ھۇرەيرە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، روزا تۇتمايدۇ ئايال كىشى، ۋاھالۇكى ئۇ ئايال كىشىنىڭكى ئېرى باردۇر ئۆزىنىڭ يېنىدا. ئۆزىنىڭ ئۆيىدە يا يېنىدا بار. بار بولغان ۋاقىت ئۆزىدە ئايال كىشى روزا تۇتۇپ بولمايدۇ. پەقەت شۇ ئېرىنىڭكى رۇخسىتى بىلەن. ئېرىنىڭ رۇخسىتى بىلەن نېمە قىلىش كېرەك؟ تۇتۇش كېرەك، بولمىسا تۇتۇشقا بولمايدۇ. تۇتسا تۇتسۇن، تۇتمىسىچۇ؟ تۇتمىسۇن دەيدۇ. ئەمدى بۇ روزا نېمە؟ ئىمام بۇخارىينىڭ بابتا كەلگەن تەتەۋۋۇئەن دېدى، بۇ نېمە ئۇ؟ نەپلى روزا. ئەمما پەرز روزا كەلگەن ۋاقتىدا ئەرنىڭكى رۇخسىتى نېمە قىلىنمايدۇ؟ ئېلىنمايدۇ. چۈنكى ئاللا تائالانىڭكى ھۆكمى، ئاللا تائالا قىلغان بۇ ئىبادەت ئۆزى پەرز بولغاندىكىن، بۇنداق ھۆكۈم، بۇ پەرز ئۆزى، ئېرىنىڭكى ھوقۇقى ۋە ئېرىنىڭكى بۇيرۇقىدىنمۇ نېمە ئۈستۈن. رامىزان ئۆزىدە ئېرىمدىن رۇخسەت ئالىمەن، روزا تۇتۇش دەش كەتمەيدۇ. ئەگەر ئۇنداق خاتا بولىدۇ. نېمە ئۇ قانداق؟ ئەگەر ئېرىنىڭ ئۆزى نەئۇزۇبىللا، ئاشۇنداق دەپ قالسا، ئېرىم روزا تۇتمىغانتى دەپ روزا تۇتماي تارتىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېرى ۋە ئايالىنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە گۇناھكار بولىدۇ. خاتا بولىدۇ. ئېغىر دەرىجىدە مانا جىنايەت ئۆتكۈزگەن بولىدۇ. ئەمدى روزا دېگەن پەرز ۋە نەپلىدىن ئىبارەت بولغان ئىككى خىل. پەرز روزىغا ئېرىنىڭكى ئىجازىتى كەتمەيدۇ. نەپلى روزىنىڭ ئۆزى، چۈنكى نەپلى دېگەن نېمە؟ نەپلى دېگەن گەپنىڭ ئۆزى قىلسىمۇ بولىدۇ، قىلمىسىمۇ بولىدۇ، قىلسا ئۇ ئادەمنىڭ ئۆزىگە ساۋابى جىق. ئاللا تائالا بۇنى سورىمايدۇ دېگەن گەپ. يەنى سورىمايدۇ، يوق، ئەمما ئاخىرەت بارغان ۋاقتىدا مۇكاپاتنىڭ ھەر خىل جىق بولۇشىنىڭ ئۆزى بۇنىڭغا باغلىق. ساۋابى جىق بولىدۇ. ساۋابى جىق بولغاندىن كېيىن بۇ نەپلە، يەنى زىيادە. پەرزدىن زىيادە بولغان نېمە ئۇ؟ ئەمەللەر دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق بىر ئايالنىڭ ئۆزى ئاشۇنداق ئېرى بولۇپ قالغان بولسا، نەپلى روزا تۇتۇش كەلگەن ۋاقتىدا ئېرى ماقۇل دېسە تۇتۇشى كېرەك. نېمە ئۈچۈن؟ ئېرىنىڭكى خىزمىتىنى قىلىش، ئېرىنىڭكى نېمە دېسە ماقۇل دېيىش نېمە ئۇ ئەر ئايال ئۈچۈن پەرز. پەرز. چۈنكى ئۇ ئايال، ئەر ئۇ ئايال نېمە دەپ ئالدى؟ مېنىڭكى ئايالىم بولىدۇ. مەن كۆڭلۈم تارتقان ۋاقتىدا بىرگە بولىمەن، كېچە-كۈندۈز دەيدىغان گەپچۇ يوق دېگەندىن كېيىن، ئۇ چاغدا ئاياللارنىڭكى ئۆزى ئەرلەرنىڭكى خىزمىتىنى قىلىش ۋە ئەرلەرنىڭكى مانا ئاشۇ بۇيرۇق بويىچە ئەمەل قىلىش نېمە ئۇ پەرز. پەرز بولغاندىن كېيىن ئۇنى ئاچچىقىنى كەلتۈرمەسلىك ئۆزى نېمە ئۇ پەرز. پەرز بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن نەپلى بولغاندىن كېيىن نەپلى ئىبادەت بۇنىڭدىن تۆۋەن بولىدۇ. تۆۋەن بولغاندىن كېيىن ئېرىنىڭ ئۆزى ياق دېسە تۇتمايدىغان گەپ. ماقۇل دېسە تۇتىدىغان گەپ. مانا بۇ ئەمدى. بۇنداق قالغان ۋاقتىدا ئانىڭكى توغرا شەكىلدە شۇ بولىدۇ. ئەمما مەن روزا تۇتىمەن دەپ، مانا بۇ ئۇچانىدا سۈنئىي قىلىقنى قىلىش ئارقىلىق ئېرىنى مۇشۇنداق خاپا قىلىدىغان، ئېرى مەن ئىبادەت قىلىمەن دەپ، پەرز ئىبادەتتىن باشقا شۇ قىلىمەن دەپ تۇرۇۋېلىپ، ھېلى قۇرئان ئوقۇيمەن، ھېلى بىر ئىش قىلىمەن. قۇرئان ئوقۇش نېمە ئۇ؟ مۇھىم. ئەمما بۇ سۈننەت ياكى بۇ مۇستەھەب ئۇ ئايالغا نىسبەتەن. ئەگەر ئاشتاق بولۇپ قالغان بولسا، ئەرلەرنىڭكى، ئۆزىنىڭكى، مەسىلەن، ئەرنىڭ گېپى باركەن، يا ئىشى باركەن، ئۇنىڭغا ياق دەپ تۇرۇۋېلىپ، مەن ئوقۇيدىغان كىشى، ئۇنداق قىلىدىغان كىشى دەپ تۇرۇۋالسا، بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇس ئەمەس. ئالدى بىلەن ئېرىڭىزنىڭكى نېمە دېگەن بولسا شۇنى قىلىسىز. ئېرىڭىزنىڭكى دېگەندەك ئاشۇ ئېھتىياجنى قامدايسىز. ئۇ ماقۇل دەيدۇ، ئاندىن كېيىن قالغان نەپلى ئىشلارنى ئۇ چاغدا قىلىسىز. بولمىسىچۇ بولمايدۇ. ئېرىڭىز خوش بولغۇدەك ئىشنى قىلىسىز. ئاندىن كېيىن باشقا ئىشنى قىلىسىز. ئۇنداق. دىك، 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 ئېرى بىلەن كارى يوق، ئۆي بىلەن كارى يوق، ئۇ يەر، بۇ يەر يۈرىمەن، ئايال يۈرگىنىم، ئۇ بولمايدۇ. بۇ بىر بابتۇر. إذا باتت المرأة مهاجرة فراش زوجها. بۇ بىر بابتۇر. قاچانكى مانا كېچە قىلسا بىر ئايال تەرك ئەتكەن ھالەتتە ئۆزىنىڭكى ئېرىنىڭكى كۆرپىسىنى. ئەمدى بىر ئايال ئۆزىنىڭكى ئېرىنىڭ كۆرپىسىنى بىر ئايال ئۆزى كېچىچە تەرك ئېتىپ يېنىغا كەلگىلى بولماپتۇ. ئەمدى بۇ يەردە فراش زوجها، پىراش دېگەن نېمە؟ ياتىدىغان كۆرپە دېگەن گەپ. بۇ كۆرپە دېگەن ئەسلى ماھىيەتتە يەنە كۆرپە بولسۇن مەيلى. يەنى ئۆزىنىڭ ئېرىنىڭ كۆرپىسى. يەنى ئۆزى ياتىدىغان ئېرىنىڭكى نېمىسى بار؟ بىر كۆرپىسى بار يېنىدا. ئۇ يەردە يېنىدا ياتقىلى ئۇنىماي، ئۇ ئايال قانداق قىپتۇ؟ كېچىچە ئايرىم ياتىۋاپتۇ، ئايال يېتىۋېپتۇ. يا باشقا چىقىۋېپتۇ. بۇنداق بولسا قانداق؟ ياكى بولمايدۇ، پىراشنىڭ ئۆزىدە جىما، نېمە ئۇ؟ مۇراد. چۈنكى بۇ يەردە نېمە بار؟ كىنايە بار. كىنايە بار. يەنى ئۆزىنىڭكى ئېرىنىڭكى كۆرپىسى دېگەن گەپ. يەنى ئېرىنىڭكى ھېلىقى تەلەپ قىلغان ھېسسىياتىنىڭكى ئۆزىنى قاندۇرىمەن دېسە، ئۇنى ئۇماي تەلەپ قىلىپ، ئۇنى قانداق قىپتۇ، ياقا مەن نېمە قىلىپ قالدىم، ئۇنى مۇنداق دەپ، ياكى ھازىرقى دەۋردىكىدەك ماڭا پۇل بەر دېگۈدەك مۇشۇنداق ناچار ئەخلاقنى ئۆگىتىۋاتىدىغۇ ئەمدى. مەن مۇشۇنداق قىلىش ئارقىلىق، مەن شۇ ۋاقىت ئۆزىدە مەن نېمە دېسەم ئېرىمنىڭ ئۆزى ئاشۇنداق قىلغۇزۇۋالىدىكەنمەن دەپ ياكى بولمايدۇ. ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېغىر دەرىجىدە بۇ ھارام. ئەمدى ئاياللارنىڭ ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزىدە مەسىلەن كېسەلكەن، ياكى نېمە ئىجازە يوق، ياكى شەرئىي تەرەپتىن بىر ئۆزرى باركەن، ئادەتلىككەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە يا ئىشتە بىر ئىش يوقتۇ، يا ئېغىر، يا چارچاپ كېتىپتۇ، ياكى بولمايدۇ، ئاغرىپ كەپتۇ، يا ئادەت كىرىپ كەپتۇ. ئۇ چاغدا ئۇنداق دېگەن بولسا، بۇندىن ئىستىسنا. بۇنداق بولماي تۇرۇپ، ئۆزى ساغلام، ھېچقانداق بىر نەرسە يوق، ئاشۇنداق تۇرۇپ، بىكار-پاكار يامان مەقسەتتە ياكى مۇشۇنداق ھازىر شۇنداق بولۇپ كەتتىغۇ ئەمدى. مۇشۇنداق بولۇپ كەلگەن بولسا، بۇ ئېغىر دەرىجىدە نېمە قىلغان بولىدۇ ئۇ؟ گۇناھ ئۆتكۈزگەن بولىدۇ. بۇ ئايالنىڭ ئۆزى. نېمە دەيدۇ بۇ يەردە ئەمدى؟ يا كۆرپىسى ئايرىم تۇتسا بولىدۇ دېگەن گەپنى چىقىرىدىكەن. لېكىن ئەمدى ئۇ چاغدا ئۇنىڭكى ئەسلى مەنىسى بولغان، ئۇنىڭكى ئەسلى مەنىسى بولغان كۆرپىنى ئىرادە قىلمايدۇ. شۇڭا ئۇسۇل پىقھىدا بىر لەپزى كەلگەن بولسا، ئۇنىڭكى ھەقىقىي ۋە ماجاز لەپزى بولغان بولسا، قانداق قىلىمىز؟ ماجاز لەپزىنى ئىرادە قىلساق، ئۇنىڭ ھەقىقىيسىنى ئىرادە قىلغىلى بولمايدۇ. ھەقىقىينى ئىرادە قىلساق، ماجازنى ئىرادە قىلغىلى بولمايدۇ دەيدىغان، مانا، ھەنىپىي مەزھەپ بىلەن شاپىئىي مەزھەپنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. بۇنىڭ نېمە بار؟ ئىختىلاپ بار. ئەمدى بىزنىڭ مەزھەپتە قانداق؟ بىزنىڭ مەزھەپتە ئەگەر بىر لەپزىنىڭ ئۆزى ئاشۇنداق ھەقىقىي ۋە ماجاز لەپزىگە كىرىپ قالغان بولسا، مانا ھەر ئىككىلىسىگە ئىرادە قىلىش، ھەر ئىككىلىسىنى ئىشلىتىش ئىمكان بولغان بولسا، ئۇ چاغدا ھەر ئىككىلىسىنى ئىشلىتىمىز. بولمىسا، ئۇ چاغدا نېمىنى ئىشلىتىمىز؟ ماجازنى. شۇ، ئۇ چاغدا ماجازغا قاراپ ئۇنى ھۆكۈم چىقىرىمىز دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە نېمە دېگەن گەپ؟ ئۆزىنىڭكى پىراشى قىچىسا دېگەن گەپ، ئۆزىنىڭكى ھېسسىياتى قىچىسا. يەنى ئۆزى يوتقان چىقمايدۇ دېگەن نېمە ئۇ گەپ. شۇڭا ئۇ ئايال نېمە قىلماپتۇ؟ ئۇنىماپتۇ، شۇكى كەي. مۇتلەق ئەمەس. مىجەزى يوق، كېسەل،